ٹھیک ہے۔ سارے دوستاں دا welcome ہو ڳیا۔ اڄ ٻیٹھے سے اتھیں پل کنڈے آلے تے، تے ساݙے نال ساݙے ٻہوں پیارے دوست ہن، خوبصورت شاعر ہن، احمد جاوید احمدانی صاحب۔ احمد ڈلے، کیا حال ہے احمد؟ ٹھیک ہو؟ سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سکھے ہو، وسدے رہو۔ اے سئیں احمد جاوید صاحب نال ٻیٹھے سے اتھیں کنے ہوٹل تے، تے چاہ پیندے ٻیٹھے ہیں۔ مکھیاں وی خچ ماری پن، مکھیاں آہدن ساکوں پلواؤ۔ کیویں احمد جاوید بھائی، ݙو؟ ہاں یار، اوہی آہدن اساں دی چاہ پیووں۔ اساں مل چسکے چ ہوئے نا۔ ہاں، او آ ݙاݙی تو ہی چسا چاہندی۔ ہاں، بالکل۔ رمضان آفیشل، السلام علیکم، کیا حال ہیں بھائی جان؟ او وعلیکم السلام، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے بھائی جان، پی گھنو، پی گھنو۔ رمضان علیانی صاحب، کیا حال ہے؟ الحمدللہ، اساں فٹ ہیں، تساں ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ سلامت رہو۔ بے حد شکریہ، گھن پاݨی پی گھن۔ بے حد شکریہ یار رمضان بھائی، تساں ساݙے لائیو تے آئے وے، ساݙے خاطر خوش نصیبی ہے۔ اچھا رمضان بھائی میݙے، میں استاد وی انہیں کوں سݙینداں اور میݙے ٻہوں پیارے دوست وی ہن اور ہر مشکل وچ میݙے نال تعاون کیتے نے۔ رمضان آفیشل انہیں یوٹیوب چینل دا ناں ہے۔ جے ولا اے اپݨا یوٹیوب چینل وی مونیٹائز تھئے ہوئے وچیندن اور ساݙے ٻہوں پیارے دوست ہن۔ اچھا سئیں بستی شالی، حاجی عمر گازر صاحب میݙا ٻہوں پیارا دوست، عمان کنے ݙیہدے ٻیٹھن ساݙی لائیو، بے حد شکریہ، سلامت رہو عمر بھائی، welcome ہو ڳیا۔ اور آواز گھٹ کرنا۔ اچھا سئیں میݙا پیارا سوتر آ ڳئے دلشاد خان کنو صاحب، جو کہ ملتان کنے لائیو ݙیہدے ٻیٹھن، شکریہ میݙا سوتر، ہائی ٹو ہو ڳیا۔ اے اساں چاہ پیندے ٻیٹھے ہیں تے اتوں پاݨی پیندے پئے ہیں۔ کھل احمد، توں تے کھل، میں پاݨی پی گھناں۔ کھلدے ٻیٹھے ہیں، گھن گھن۔ میں ہݨ چاہ پیندا پیاں یار۔ گھن توں پی۔ توں پی۔ کیویں؟ ہائے۔ چس ہے، چس۔ اکمل دی چاہ ہے خان۔ زندگی کا مزہ تو کھٹے میں، میٹھے میں۔ یار، اکمل دی چاہ ویسے ٹیسٹی ٻہوں ہوندی ہے۔ بالکل، بالکل۔ اچھا سئیں مجاہد سرائیکی آہدے، میݙی چاہ۔ مجاہد سرائیکی ہے، تیݙی چاہ رکھی ٻیٹھوں، میݙا ملیر ٹھیک ہی، فٹ ہی، طبیعت سے ٹھیک ہے، گھن پی گھن۔ گھٹ بھر۔ گھٹ بھر گھن۔ ٹھیک ہے، زیادہ نہ پیویں بس۔ اچھا سئیں بستی شالی آہدے، I am Umar, but you are، جیویں انگلش دبیندا ٻیٹھے، جیویں خیر ہووی۔ حاجی عمر گازر صاحب، سلامت رہو۔ السلام علیکم پیارے بھائی جان۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ مجاہد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ سلامت رہو۔ دلشاد وائی ٹی آہدن، السلام علیکم غفار بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے دلشاد بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ چاہ جیڑھے دوست پیوݨی ہے تے ول آ ونڄو، اے چاہ ہی ہے۔ تھوڑا تھوڑا پیوائے، میݙی بچائے۔ یار، اوں کیویں تھیسی؟ روٹیٹ؟ روٹیٹ مطلب یعنی کہ جیویں بندہ کمنٹ کریندے ٻیٹھا۔ اے کمنٹ تلوں لائیو چیٹ لکھیا نے۔ ہاں۔ اچھا سئیں، ٻئے دوست ٻہوں سارے کمنٹ کیتے پئن۔ رمضان آفیشل آہدے، ٹھیک ہیں جانی، آپ کی دعا ہو۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے رمضان بھائی۔ بے حد محبتاں۔ ݙیو حال، گم گار ہو، رابطہ شابطہ کینی۔ او کہیں ویلے خدمت دا موقع ݙیو، چاہ کٹھے پیوں، مچھی شچھی کھاؤں۔ کنڈے دا خیال کرا ہے۔ ادا میں چاہ پیساں۔ حاجی عمر گازر کوں ڄاݨدے وے تساں؟ عبدالحی دا، ہاں۔ آہدے میں چاہ پیساں۔ آ ونڄو لالا، مسئلہ ہی کائنی، ٻیٹھے ہیں اساں تاں۔ عمان ٻیٹھے۔ اچھا، عمان ٻیٹھو، تساں ہی پیو۔ اتھے ہی پیو۔ اتھاں ہی ودو تاں آ ونڄو، پچھے پیندے ہیں کٹھے۔ ہاں، بالکل۔ چاہ درے۔ اے پی گھن، میں تے آہدا ٻیٹھاں یکے دوستیں کوں تھوڑی تھوڑی پیوائے بھلا۔ میݙی بچائے، میں کوئی روح ڈھیر ݙینی ہے۔ کیویں احمد بھائی؟ جی ہاں۔ اچھا، احمد جاوید بھائی خوبصورت شاعر وی ہن، ٹھیک ہے نا، سرائیکی شاعر ہن، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ اساں نال ڳالھ کر ݙیواں؟ ہاں۔ اچھا، ساݙے دوست ہک پچھلی لائیو وچ ڳالھ کیتا نے بھئی احمد خان طارق، جو کہ ٻہوں وݙے شاعر ہن، انہیں دے بعد انہیں دی پٹکی سرائیکی دی پٹکی، ایں احمد جاوید صاحب تے۔ ایویں ہے کیا نا؟ اے آکھیا نے۔ رمضان بھائی، آپ کی محبت کا شکریہ۔ تہاݙی محبت دا شکریہ یار، ٻہوں تعاون کریندو۔ اچھا سئیں، دلشاد خان دل بھیڄدے، محبتاں مٹھا سوتر۔ مجاہد سرائیکی آہدے، ماشاءاللہ، بہت ہی خوبصورت بیان۔ ہاں، بیان۔ کوئی تبلیغی جماعت ہے یار۔ ݙیکھ سہی۔ اساں جیویں بیان مولوی صاحب کریندن، علماء کرام کریندن، اساں دے بٹاں لئی بیٹھے دے۔ ہاں۔ خوبصورت بیان۔ اچھا سئیں۔ ہا ہا ہا، کمال، کھلدا پئے مجاہد سرائیکی۔ دلشاد آہدا پئے، نیپال کنے میں حسین، حسین دلشاد ڈیڈلی۔ جی میں، تیݙی خیر ہووے دلشاد خان۔ ڈیڈلی۔ چلو یار، نیپال کنے تیݙا welcome تھی ڳیا، شکریہ۔ اکمل دی چاہ بستی شالی آہدے، حاجی عمر گزر صاحب آہدے، جے جے اکمل دی چاہ گودا۔ پینی ݙس وچ بدام، بدام ہوندن، کیا ہوندن؟ لاچاں۔ لاچاں سٹیاں پئن۔ بدام۔ سونف، جیرا۔ ہاں، ہلیدر۔ ہلیدر ہوندی ہے تھوڑی جئی۔ ہوندی ٻہوں گھٹ ہے، ہوندی ہے۔ ہاں، بالکل۔ ول رمضان آفیشل آہدے پن، مجھے بھی پلاؤ یار۔ سئیں تابعدار، میں تہاکوں آکھے ݙکھال سڳدوں۔ حالی ݙکھال سڳدوں۔ حالی ݙکھال سڳدوں، ݙکھال یار۔ ہاں، ݙیکھو یار، ݙیکھ گھنو۔ اتھاں کٹھے ہوا تاں پلیز اوں ویلے دلے تہاکوں، تساں ایݙے تشریف گھنو سو۔ اچھا سئیں۔ دلشاد، تیݙی خیر ہووے۔ کمنٹ کرو ٻیٹھے یار۔ ولا تہاکوں احمد جاوید بھائی کنے خوبصورت شاعری وی سݨویندے ہیں۔ حالی جوانی ݙے مصروف ہے، ٻیا کم کرو۔ ہاں۔ کمنٹ کریسو ٻیٹھے۔ کہیں کوئی شاعر تہاکوں پسند ہووے، اوندا ݙوہڑا وی تہاکوں سݨا سڳدے ہیں۔ کیویں؟ بالکل۔ ممی مزہ آ گیا۔ زندگی کا مزہ تو کھٹے میں ہے۔ کوئی ہک ادھ ٻٹ کڑاک سݨا احمد جاوید بھائی۔ ہاں، ٻٹ کڑاک بندے کوں آکھے نا، اے تیݙی زمین اڄاں بچی نہیں پئی۔ ہاں۔ اوں آکھے، میں مر تاں کائنی ڳیا۔ اچھا۔ او پچھے سب ودا ہولے ہولے، ہاں۔ جد جیندا ودا۔ صحیح ڳالھ ہے، بالکل۔ ہݨ ہی لا وچ آ ڳئے۔ بالکل۔ ہاں۔ اے کوئی نہیں، جلدی والی ڳالھ ہے۔ ہاں، ہاں، صحیح ڳالھ ہے۔ اچھا یار، اذان تھیندی پئی ہے، تاں اذان ویلے اساں الیسوں کائنا، تے اساں تہاکوں اتھوں ایں ہوٹل دا ماحول ݙکھیندے ہیں۔ متاں مونجھے تھئے ٻیٹھے ہو۔ اے ساݙی وستی دا کتا ہے۔ رمضان بھائی، تساں نہ ونڄائے، ہک منٹ کم ہے تہاݙے نے، ہک مشورہ گھنݨے۔ ایہو تاں منگدے ہاسے، جیب وچ پیا پئے۔ اذان تھی ونڄے، 1 منٹ ہلے نوں۔ اذان تھی ونڄے۔ ہے نا، لائیو چلدی پئی۔ ونڄی نا۔ ہاں، بس اذان مکݨ والی ہے۔ ݙے حال، ٹھیک ہیں، فٹ ہیں؟ جی۔ طبیعت سب ٹھیک ہے؟ اللہ دی رحمت دعا۔ چوکھی تنخواہ تے اݙے نہ تھاں؟ 200۔ 200 ݙیہاڑ دا؟ جی۔ اچھا، اے دوستو، ہک یتیم ٻال ہے، اللہ پاک اینکوں صحت یاب کرے، لمبی زندگی عطا فرماوے۔ کیویں؟ جی۔ ابے دی یاد آندی رہندی ہے؟ جی۔ یاد آندی ہے؟ کنی روندا ہی میں؟ روندا کیویں؟ ݙٹھا میں ابے کوں؟ جی۔ اچھا، چلو ٹھیک ہے، توں کم کر۔ لو یار، میں گودا سݙیندا ٻیٹھا۔ کمنٹ کریسو ٻیٹھے، کیڑھے کیڑھے دوست لائیو تے ٻیٹھن تے۔ دلشاد خان میرا مٹھا سوت ݙیہدا ٻیٹھے۔ دلشاد ݙے حال، اڄ کالج ڳیا ہوئیں یا کائنا؟ رمضان علیانی بھائی گم ہو۔ مجاہد سرائیکی، حاجی عمر گزر، توں روزانہ نکل ویندیں لائیو تے، کیویں حال ہے؟ یا حالی تک ٻیٹھی جا؟ ٻیا احمد جاوید بھائی۔ ٻیا شکر ہے اللہ دا، ٹھیک ٹھاک۔ طبیعت سب ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا۔ اڄ کوئی شاعری سݨا ݙیو ہاں۔ کوئی سرائیکی اپݨی، پہلے پہلے اپݨی سݨاؤ۔ توں کیا ڄاݨے تیݙے کے جتلا غم ڈھاک تے چاتی رہ ڳئے ہیں۔ واہ واہ۔ ہاسے سہی سچ کھیر دے دھوتے ہوئے ہر وقت دیہاتی رہ ڳئے ہیں۔ واہ واہ۔ تیݙے ناں دے حرف تعویذ بݨا ول ڳل وچ پاتی رہ ڳئے ہیں۔ جیویں۔ اساں اپݨے لیکھ تے آپ احمد بس پھیری کاتی رہ ڳئے ہیں۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ جݙاں عشق دی سونہی نہ ہامی، کوئی سال دے ݙینہہ نہ ڳݨدی ہم۔ واہ واہ۔ ہر میل اتے بن کانڈھے دے ونڄ گھوٹ دی بوا بݨدی ہم۔ کیا بات ہے۔ ہئی منزل میݙو آ ویندی، نہ منزل ݙو میں تݨدی ہم۔ کیا بات ہے۔ نہ احمد ݙانگ ہتھیکی ہئی، نہ لحظے لحظے جھݨدی ہم۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اے ہے سئیں خوبصورت شاعری احمد جاوید صاحب دی۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندیں شام تھی ویندی۔ واہ۔ زور دا شعر ہے یار، اے غزل ہے۔ کیویں؟ شاکر شجاع آبادی صاحب دی ہے نا؟ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندیں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل ڳولیندیں شام تھی ویندی۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ واہ واہ۔ میݙا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندیں شام تھی ویندی۔ واہ واہ۔ ہیں؟ واہ واہ واہ۔ جنہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نہیں۔ واہ واہ۔ جنہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نہیں۔ ہاں ہاں۔ انہیں دے کہیں دے ٻالاں۔ انہیں دے کہیں دے ٻالاں کوں کھلیندیں شام تھی ویندی۔ واہ واہ واہ۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندیں شام تھی ویندی۔ مقطع سماعت فرمیسو۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ ہاں ہاں۔ میں شاکر بکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ قلم خیرات ہے میݙی، چلیندیں شام تھی ویندی۔ واہ واہ واہ۔ قلم خیرات ہے میݙی، چلیندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سوچیندیں شام تھی ویندی۔ اے سوہݨی جئی شاعری احمد جاوید اپݨا، احمد جاوید صاحب تے ساݙے نال ٻیٹھن، تے شاکر شجاع آبادی صاحب دی اے شاعری ہے۔ تے ٹردے ٻیٹھوں۔ تے اوندے بعد یار ہک مشورہ ݙیسو، کیڑھے کیڑھے دوست لائیو ݙیہدے ٻیٹھو، اوندے بعد پچھے میں مشورے دی ڳالھ کریناں۔ کمنٹ اچ یس لکھ ݙیسو، ٹھیک ہے نا؟ ول میں اپݨی ڳالھ شروع کریناں بھئی مشورہ میں کیا کرݨ چاہنداں، ٹھیک ہے نا؟ میں ہݨ انتظار اچ ٻیٹھاں، کیڑھے کیڑھے دوست لائیو ݙیہدے ٻیٹھن میݙی لائیو کوں۔ دلشاد خان ٻیٹھے تے تیݙی زندگی دی خیر ہووے۔ انتظار اچ سے اساں، انتظار اچ۔ لائیو کوں لائک کر چھوڑیسو، لائیو کوں لائک لازم۔ چار پنج دوست ہیں جیڑھے ویلے فی الحال ݙیہدے ٻیٹھن۔ ہک تے اساں ݙیہدے پئے سے بھئی ݙینہہ دا ویڈیو اپلوڈ کروں تے کیا دوست ݙیکھسن یا کائنا، کیویں؟ جی۔ لائیو چلاؤں سہی، پہلے دوست ݙیہدن یا کائنا۔ آ گودا چاہ پلاؤں۔ صحیح کڈھ۔ وے۔ صحیح نہیں وے کڈھیندا۔ اچھا، وستر۔ یار، ہک تے اتھاں انہیں پل کنڈے والے تے مکھیں خچ مریندے۔ ایویں نا؟ سیالا ہے نا، سیالا دا تے گڑدھال ہوندے۔ بالکل، بالکل۔ بکھیاں۔ بکھیاں۔ چاہ کریں۔ ہاں۔ اچھا جی، کوئی ٻیا شعر سݨا ݙے ہک۔ شعر نہ، اے کوئی لطیفہ، کوئی فنی ڳالھ۔ فنی ڳالھ، کتے بندے دی ڄنگھ کوں پٹے۔ اچھا۔ بندے ولا کتے دے کن اچ وی لڑ ڳئے۔ اچھا، اچھا جی، بدلہ گھندا پیا۔ ہاں جی۔ کتے ڄنگھ کوں چھوڑ ݙتے۔ اچھا۔ تے کتا نکݨ لڳ ڳئے۔ ہاں۔ تے چرکے چرکے بندے اوندے کن کنوں چھوڑے۔ ہاں۔ ٻئے کوں ایویں انڄ درد تھیندے۔ اچھا۔ اچھا، اے حال ہے۔ ٻئے کوں ایویں درد تھیندے۔ صحیح ہے۔ جی، احمد جاوید صاحب۔ چس آ ڳئی ہے، انجے لطیفے سݨایا کر۔ ٻئے کوں ایویں درد تھیندے۔ ٹھیک ہے نا؟ اچھا، ٻیا تھی ونڄے ہک۔ ٻیا یار، کوئی یاد کائنی پیا آندا ہے۔ شعر نہیں ہوندا۔ شعر نہیں ہوندا، کتا چھوڑ ݙے۔ شعر تے ہوندے ناگ۔ شعر عابد بلال دے شعر ہن۔ ہاں۔ ٹھیک ہے، میݙے نہیں۔ واہ واہ۔ پھلیں بھری چنگیر وی ہووے۔ واہ واہ۔ تیݙا اوندے تے پیر وی ہووے۔ جیویں۔ ہݨ اٻالھا قدم نہ ول چیساں۔ واہ واہ۔ چاہے انگاریاں تے پیر وی ہووے۔ واہ واہ، واہ واہ۔ ساہ کوں جلدی وی ہووے ونڄݨ دی۔ واہ واہ۔ اوندے آوݨ کوں دیر وی ہووے۔ کیا بات ہے، واہ واہ۔ کوئی اٻاہل ہے جو ٻہݨ نئیں ݙیندی۔ جیویں۔ بھاویں جتنی سویر وی ہووے۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے۔ اے ڳالھ کائنی۔ ٹھردے ٻیٹھوں، ٹھردے ٻیٹھوں۔ دوست ݙیہدے ٻیٹھن، لیکن انہیں تو لیٹ ویندی پئی ہے لائیو۔ ایویں نا؟ سگنل دا مسئلہ ہوندا ہے۔ سگنل دا مسئلہ وی ہوندے، لیکن ملک دا وی مسئلہ ہوندے۔ کجھ بندے غیر ملک ٻیٹھن جیویں۔ دلشاد، ݙیسیں حال۔ ٹھیک ہے، فٹ ہیں۔ کالج ڳیا ہاویں کائنا، کیویں حال ہے؟ زندگی کیویں گزردی پئی ہے؟ اساں مولوی بݨدے پئے۔ کہیں ویلے یار ایندا اظہر رمضانی the interview کریسوں، انشاءاللہ تہاکوں ٻہوں پسند ہوسی۔ او بندہ فنی ٻہوں ہے، کیویں؟ ہاں۔ اونکوں ٻہوں لطیفے آندن۔ ساݙا دوست ہے، او پہلے اصل وچ انٹرویو اوندا کریندے پیا سے۔ جی، جی۔ سݨے وے؟ تے ولا او آکھیا، جس ٹائم او پئے، میکوں گھنٹہ کھن پہلے ݙسا ݙیوے۔ میں کہیا، چلو ٹھیک ہے۔ ولا میݙے اپݨے اوں ویلے پیپر آ ڳئے ہن۔ صحیح ہے۔ یونیورسٹی دے۔ تے ولا مطلب او ول ڳیا پیا۔ اڑے عمان۔ ہݨ تے خروج تے آئے ودے۔ اچھا، خروج تے آئے ودے۔ ہاں، ہݨ خروج لوائی ودے۔ ہݨ تے ملسوں آرام نال۔ اچھا، ہݨ رہ ویسی تے۔ ہاں، ہݨ تے۔ ہݨ تے رہ ویسی۔ ادا ساݙے واسطے کوئی شعر۔ حاجی عمر گازر صاحب آہدے پئن، کوئی ساݙے خاطر شعر۔ حاجی عمر گازر صاحب تابعدار ادا۔ تہاݙے اعزاز وچ میں ہک شعر پڑھداں، چلو۔ واہ واہ۔ ناں گھنسیں پہلے، حاجی عمر گازر توجہ کر۔ حاجی عمر گازر سائیں توجہ کریسو بھرا۔ واہ واہ۔ اے اشتر صاحب دا ݙوہڑا سݨیندا پیاں تہاکوں۔ واہ واہ۔ او بھاڳ بھنبھور دا لٹ ڳیا ہا، اونکوں تاہوں مکران لکائے چا۔ واہ واہ۔ میݙی بے جرمی میݙے جرم بݨی، اوندے جرم جہان لکائے چا۔ واہ واہ۔ اوندے ناں تے نہ کوئی حرف آوے، اوں ہر ارمان لکائے چا۔ واہ واہ۔ میݙا سچ ہا اشتر سچ نہیں تھیا، اوندے کوڑ قرآن لکائے چا۔ واہ واہ۔ حاجی عمر گازر صاحب۔ ٻیا، ہک ٻیا ہی تھی ونڄے۔ ہک ٻیا۔ کوئی ہووے، شاکر مہروی ہووے، کوئی ہووے۔ احمد خان طارق ہووے، اپݨا سݨا ݙے، اپݨا، اپݨا۔ اپݨا حاجی عمر گازر دے ناں کر۔ اپݨا ݙورا۔ ہاں، اپݨا کر۔ ساکوں پیٹ دے پٹݨے انج کیتے، من رب دی نیک رضا چھوڑیں۔ واہ واہ۔ جیڑھے پل ݙو پیار دے گزرے ہن، کڈھ ذہن توں اچھل بھکا چھوڑیں۔ واہ واہ۔ پردیسی آں نمی آ سڳدا، ٻی منت غریب تے لا چھوڑیں۔ واہ واہ۔ پر سال دے وانگوں ات واری میݙا احمد عید منا چھوڑیں۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ جݙاں اتھائیں ہاسے۔ اچھا، اتھائیں کنے؟ عید سر تے آ ڳئی۔ سعودی عرب لکھیا نسی اے ݙوہڑا۔ کیا بات ہے۔ دوست چنڳے بھلے ݙیہدے ٻیٹھن لائیو تے، ہݨ مشورہ کر گھنو۔ یار، ہک مشورہ ݙیسو، میݙا ارادہ تھیا ودے بھئی ہک ݙینہہ دے وچ میں ݙو ݙو ویڈیو اپلوڈ کراں۔ ہک سویرے دے 8 وڄے تک ویڈیو اپلوڈ تھی ونڄے، ݙوجھی شام دے 8 وڄے تک، ٹھیک ہے نا؟ ڈاکٹر کلینک تے ٻاہندن۔ جی جی، جی بالکل ایویں ہے۔ اوندا فائدہ ہے یار، پہلے میرا چینل مونیٹائز کائنا ہا، ٹھیک ہے نا؟ احمد جاوید بھائی اور یہ کہ ویورز، اپݨا حاجی عمر گازر صاحب، دلشاد خان، سارے دوست۔ پہلے میرا یوٹیوب چینل کائنا ہا مونیٹائز، اوں ویلے میں مطلب ہک ہک ویڈیو اپلوڈ کریندا ہم، ٹھیک ہے نا؟ اوں ویلے میکوں واچ ٹائم ضرورت ہا، ہݨ میکوں ویوز، ہاں، ویوز ضرورت ہن، ٹھیک ہے نا؟ تے میں جتنی زیادہ ویڈیو اپلوڈ کرساں، اتنی زیادہ ویوز ہوسن، اتنی زیادہ واچ ٹائم we ملسی، تے چینل میرا گرو کریسی، کیویں؟ صحیح۔ تے میرا ایویں ارادہ تھیا ودے بھئی ہک سویرے نال 8 وڄے ویڈیو اپلوڈ کراں، ہک شام دے 8 وڄے تک۔ اور تہاکوں پتہ ہے ویڈیو تے میں اے بھی کائنی بݨیندا، ہوندی ویڈیو معیار والی ہوندی ہے، کوئی نہ کوئی سبق ہوندی ہے، کوئی خوبصورتی ہوندی ہے پئی۔ کیویں احمد بھائی؟ جی، کوئی نہ کوئی سبق ہوندا ہے۔ جی جی۔ تے میݙا ولا ٻیا ارادہ وی ہا بھئی شارٹ سٹوریاں ایندے اتے اپلوڈ کراں۔ کیویں؟ کیندے اتے؟ ایندے اتے شارٹ سٹوریاں جیویں ہوندن نا سبق آمیز۔ جی جی۔ او وی اپلوڈ کروں، کیویں؟ او وی صحیح ہے۔ چھوٹا چھوٹا کلپ ہوندا ہے۔ بالکل، میں کلھا بندہ، ٹھیک ہے نا، ݙو ݙو رول مطلب میں ادا کر سڳدا۔ صحیح ہے۔ ہک فرض کیتا کہیں ویلے غریب دے ویس وچ آ ویساں، جی جی۔ کہیں ویلے امیر دے ویس وچ آ ویساں، ٹھیک ہے نا؟ ہک پاسوں غریب the role ادا تھیندا پیا ہوسی، ݙوجھا امیر دا، جی۔ ٹھیک ہے نا؟ تے سبق آمیز انشاءاللہ اوہی ویڈیو ٻہوں بݨیسوں ٻہوں جلد۔ تے فی الحال ݙو ݙو ویڈیو اپلوڈ کریندے ہیں، انشاءاللہ چینل we گرو کر ویسی اور اوندے نال نال میرا دل وی لڳ ویسی، کیویں؟ صحیح ہے۔ انشاءاللہ سارے دوست ضرور کمنٹ وچ ݙسیسو کیا میں فیصلہ صحیح کیتے یا کائنا، ݙسیسو لازم۔ اچھا، ماشاءاللہ، thanks. حاجی عمر گازر صاحب آہدے پئن، ماشاءاللہ، thanks. مہربانی ادا، تہاݙی مہربانی۔ اچھا سئیں، ولا حاجی عمر گازر صاحب آہدن، ادا تیݙی مرضی ہے، اساں لازمی ݙیکھسوں۔ ہاں۔ سئیں، محبتاں، محبتاں۔ حاجی عمر گازر صاحب عمان کنے ساکوں یار سپورٹ کریندن اور انہیں دے نال جیڑھے ݙو ترے دوست جیڑھے ہن، او وی میریاں ویڈیوز ݙیہدن۔ ماشاءاللہ۔ انہیں دا محبتاں۔ اچھا سئیں، قادری چینل 2 آہدے پئن، واہ جی واہ، کیا بات ہے، کیا ہی بات ہے۔ سئیں، بہت بہت شکریہ نوازش، قادری channel 2، thank you so much, welcome ہو ڳیا ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق تے۔ تے یکے دوست مشورہ ݙیسو لازم۔ حاجی عمر گازر صاحب دا ریسپانس آ ڳئے تے محبتاں حاجی عمر گازر صاحب، یا سپورٹ we تہاݙی کافی ہے ساݙے، کیویں؟ جی ہاں، بالکل۔ ساݙے نال یا بس سپورٹ ہی کافی ہے۔ تساں ویڈیو ݙٹھی رہوائے، اساں انشاءاللہ بݨی رہسوں، ٹھیک ہے نا؟ بس اصل وچ آلس کر ویندا احمد جاوید بھائی۔ جی ہاں۔ آلس دی وجہ کنے۔ ویندی ہے، لیکن کیتی نا، بعض اوقات کم وچ آلس نہ کیتی۔ صحیح ڳالھ ہے۔ ہاں۔ بعض اوقات بندہ دنیا کنے ݙرݨ پئے ونڄے۔ جی۔ بھئی دنیا کیا آکھسی؟ ایں بارے کیا آکھسو؟ ایں بارے کیا آہدو؟ یعنی کہ دنیا کنے نہیں ݙرݨ۔ ہاں، یار، دنیا اللہ دی قسم ہے، کجھ ہی نہیں آہدی۔ سݨدے پئے۔ ہاں۔ لوک ایہا ڳالھ آہدن نا کہ یار اساں ایں کروں تاں لوک کیا آکھسی؟ ہاں، لوک کیا آکھسی؟ لوک ایہو طنز کریسی، ڳالھ ہی کریسن۔ ہاں، ہاں۔ لیکن چپ کر کے سہݨا پوسی۔ صحیح ڳالھ ہے۔ اپݨے معیار کوں اڳوں تے ودھاوݨا پوسی۔ صحیح ڳالھ ہے۔ او طارق صاحب آکھے، بھوئیں سر سودھا گار تھی ویندے۔ واہ واہ۔ تاں ونڄ کہیں دا یار تھی ویندے۔ واہ واہ، واہ واہ۔ اے طعنے میہݨے سہݨے پوندے رہندن۔ صحیح ڳالھ ہے۔ دنیا تنقید کریندی ہے۔ کجھ بݨنا ہووے تاں۔ بالکل۔ ڳالھیں سݨیاں پئے ونڄن۔ صحیح ڳالھ ہے۔ ایݙے توجہ نہ ݙتی۔ بالکل، عصمت ارشد دستی آہدا پیا بھئی عام بندے تے تنقید کائنی تھیندی رہندی۔ جی، جی، ایویں۔ جیڑھا بندہ خاص ہوندے، اوندے تے تنقید کریندے۔ بالکل ایویں۔ ٹھیک ہے نا؟ صحیح۔ تساں دنیا دی، اے جیڑھے عوام ہے، پبلک ہے، دنیا دی ڳالھیں کوں دل تے نہ رکھو اگر تساں کجھ بݨݨے وے تاں۔ صحیح ہے۔ ایویں نا؟ بالکل۔ لہٰذا انشاءاللہ ہݨ محنت کریندے ہیں تے اللہ پاک کامیابی مزید ݙیسی۔ پہلے مطلب چینل میرا مونیٹائز کائنا ہا، احمد جاوید بھائی۔ جی۔ محنت ولا وی جاری رکھی، لیکن اللہ پاک راضی تھئے، چینل مونیٹائز تھی ڳئے۔ یکے دوستیں دی سپورٹ دے نال تے یکے بھراویں دی دعائیں دے نال۔ یار، محنت دا پھل ݙیندے اللہ سائیں، ہر کہیں کوں ݙیندے۔ جی ہاں، بالکل، بالکل۔ محنت کرے بندہ۔ صحیح ڳالھ ہے، بالکل۔ اچھا سئیں، بستی شالی۔ حاجی عمر گزر صاحب آہدن، ادا میں ویڈیو سٹیٹس لڳا گھناں، شیئر کر ݙتی جو تساں آکھے۔ محبتاں، کمال محبتاں، بے حد شکریہ۔ حاجی عمر گزر صاحب یار، ساݙے ٻہوں پیارے دوست ہن، تو ٻہوں تعاون کریندن، ٹھیک ہے نا؟ ہاں، ٻہوں سپورٹ کریندن۔ اچھا، ویڈیو بݨا گھدی ہے۔ اچھا، ویڈیو بݨا گھدی وے، ایڈٹ کر گھدی وے۔ حاجی عمر گزر صاحب جیلے ویندے پئے ہن نا، ملتان کنے نہیں، عمان دو۔ ٹھیک۔ تے میں انہیں کوں آکھیا، ہک ویڈیو بݨائے ولاگ آلی کار۔ جی، جی۔ میݙے نال ودا رہندا، کیونکہ طریقہ کار تے اونکوں آندا پیا۔ جی، جی۔ بھئی کیویں بݨاوݨے، کیویں سٹارٹ کرݨے ولاگ۔ تے اوندے بعد بھئی ہک ولاگ ویڈیو بݨاؤ۔ جی، جی۔ جیویں تساں جہاز ویندے، ایئرپورٹ انٹر تھیندو، جہاز پورے ٹریول دی ایڈٹ کر تے ولا بھیجو۔ ولا میݙے چھوٹے کلپ سینڈ کیتا نے، میݙے موبائل تے نہ چلدے پئے ہن۔ جی۔ تے میں ولا انہاں کوں آکھیا بھئی تساں میݙے اپݨا ویڈیو ایڈٹ کر تے بھیجو۔ صحیح۔ پچھے چل ویسی۔ ہاں۔ اچھا سئیں۔ محبتاں ہن، او آہدن ایڈٹ کر گھدے سے۔ صحیح۔ ٻیا سارے دوست ٹھیک ہو، فٹ ہو؟ باقی دوست یکے چپ کیتی ٻیٹھن، کیویں حال ہے؟ حاجی عمر گزر صاحب میݙے ݙے کے پھٹے خالی پئن، محمد پرویز وی آ ڳئے، سوتر شام کوں آیا کر۔ سوتر پرویز امدانی ڄاݨدیں؟ پرویز امدانی۔ اچھا، نہ کہنا۔ سوتر جاوید نال، جاوید کنوں نال ودا رہندا ہا۔ اچھا۔ وݙے والیاں نال۔ پہلے وݙے وال ہن، ہݨ تے میں چھوٹے کروائی ودے۔ سوتر آوے شام۔ ہاں، ݙٹھی ودا اسے۔ سوتر شام کوں آیا کر ودے۔ سوتر بس اڄ اساں کتے ݙیہدوں ویورز آندے ہن کائنا ویڈیو۔ سوتر آپ گزران تے ہوسی اساں۔ سوتر آپ گزران تے ہوندے، واقعی۔ سوتر دبئی ہوندے۔ جی، جی۔ جا، ایندی خیر ہووے، وسدا رہوے۔ محبتاں نی جاں، ساکوں سپورٹ کریندن۔ ٻیا سوتر ٹھیک ہو، فٹ ہو؟ اے سوال نواں تازہ۔ چھی بندے لائیو کوں ݙیہدے ٻیٹھن۔ یار لائک کر چھوڑیسو، لائک، لائک لازم کریسو ساݙی لائیو کوں۔ نہیں نبھدے پل سئیں یار ملا۔ واہ واہ۔ اوندی سک سرکار مریندی ہے۔ واہ۔ ادبی دا۔ ادبی صاحب دا ݙوہڑا ہے، واہ واہ۔ میکوں نہیں بھلیا۔ واہ واہ۔ نہیں نبھدے پل سئیں یار ملا، اوندی سک سرکار مریندی ہے۔ میں دھوڑ دھمالاں کھیݙدی ہاں، اکھ خون دے نیر وہیندی ہے۔ واہ۔ بن سئیں دے کھلݨا بالکل نہیں، دل بت کوں اے سمجھیندی ہے۔ واہ واہ۔ ایہو سوچ کے ادبی رو پونداں، میݙی آہ نت کن تے ویندی ہے۔ واہ واہ۔ کیا بات ہے۔ ٹھردے ٻیٹھو سئیں۔ حاجی عمر گزر صاحب آہدے، ویسے شام کو آیا کرو کیونکہ سب کو چھٹی ہوتی ہے۔ اچھا، سب کو چھٹی ہوتی ہے، یا دن کو صرف جمعہ آیا کرو، سب کو چھٹی ہوتی ہے۔ اے ڳالھ وی تہاݙی صحیح ہے۔ چنڳا کیتی میں مشورے ݙیسیں تے ولا اساں انشاءاللہ شام کوں یا جمعے آندے رہسوں۔ صحیح۔ کیویں؟ ہاں۔ محبتاں ہن حاجی عمر گزر صاحب۔ تے انشاءاللہ ول لائیو ہݨ جݙاں ہوسوں شام دا ہوسوں۔ اوندے بعد ݙوجھی ڳالھ اے ہے جو جمعے ݙینہہ دا ہوسوں، جبکہ ٻہوں سارے دوستیں کوں اکٹھا کر تے لائیو ہوسوں۔ اے سارے وعلیکم السلام۔ اختر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اصل وچ لائیو چلی ٻیٹھوں۔ او بہو۔ ماشاءاللہ، لائیو میں کر تو اساں ویندے پیوں۔ اے سارے پیارے دوست ہن سئیں۔ محمد اختر سیوڑا صاحب۔ السلام علیکم ادا۔ فون آ ڳئے نے۔ ولا آرام۔ وعلیکم السلام۔ انہاں نال ڳالھ کروینداں۔ ٻہوں اچھی کرکٹ کھیݙدن تے وݙے وݙے شہریں وچ ہی کرکٹ کھیݙن، ماشاءاللہ ساݙے فخر ہن۔ یا ٹھیک ہو، فٹ ہو یار؟ ادا میں کم کرینداں، اوکے۔ حاجی عمر گزر کݙے ویندیں؟ کیݙا کم کریندیں؟ وائے اللہ دا بندہ، چھوڑ کم کوں۔ کیویں؟ السلام علیکم پیارے۔ وعلیکم السلام، میرے پیارے بھائی جان آ ڳئے حاجی ارباب عبدالرزاق خان کنوں صاحب، میرے پیارے وݙے بھرا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وعلیکم السلام۔ جی، جی، ہاں۔ السلام علیکم سوہݨا سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جی، جی۔ تساں لائیو چلا ٻہوں۔ جی، جی۔ کیا حال ہے حاجی رزاق؟ ٹھیک ہو ادا؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ملک اختر کوں سلام ݙیو۔ ہاں، ملک اختر صاحب، یار تہاکوں عبدالرزاق بھائی سلام ݙیندے پن۔ جی۔ ٻیا لالا ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سݨاؤ، کم گزرانے دا حال ݙیو عبدالرزاق بھائی۔ کیویں ہن؟ ٹھڈے ہن، مٹھے ہن یا سرو ہن کنا؟ کیونکہ اساں ولا آوݨا ہے ہݨ ایویں ݙیڈھ ݙو مہینے تائیں۔ فی الحال تاں چھٹی کٹیندے ودے ہیں، لیکن چھٹی ہݨ نیڑے لڳ ڳئی ہے۔ ہاں، ݙسیسو۔ ادا میں کم کرنا، اوکے۔ ملک اختر کوں سلام ݙیو۔ واہ جی واہ، کیا بات ہے۔ بھوڳݨے ہن قہر نسے ویندے، اساں سفری ہیں گھر نسے ویندے۔ ہک کوں بختی ہے اساں لوکیں کوں، ہک کوں بختی ہے اساں لوکیں کوں، ملے جتنا اجر نسے ویندے۔ واہ واہ۔ ملے جتلا اجر نسے ویندے۔ کیا بات ہے۔ سݨا، سݨا۔ اوکوں ویندوں ملݨ تاں مر ویسوں۔ اوکوں ویندوں ملݨ تاں مر ویسوں۔ ایں وی مردوں اگر نسے کیا بات ہے۔ ویندے۔ واہ واہ، واہ واہ۔ ایں وی مردوں اگر نسے ویندے۔ واہ واہ۔ بھوڳݨے ہن قہر نسے ویندے۔ واہ واہ، کیا بات ہے۔ تیݙی صحبت دا پئے ڳیا اے احمد۔ تیݙی صحبت دا پئے ڳیا اے احمد۔ واہ۔ ہݨ اساں تے اثر نسے ویندے۔ کیا بات ہے، واہ واہ۔ ہݨ اساں تے اثر نسے ویندے۔ واہ واہ۔ بھوڳݨے ہن قہر نسے ویندے۔ ٻہوں عمدہ، ٻہوں عمدہ۔ اساں سفری ہیں گھر نسے ویندے۔ کیا بات ہے سئیں احمد جاوید صاحب، چس آ ڳئی۔ اے خوبصورت الفاظ جیڑھے ہن، اے ہن وی لکھے ہوئے وی احمد جاوید صاحب دے ہن۔ ادا رزاق کوں میرا سلام۔ حاجی عمر گازر صاحب تہاکوں سلام ݙیندے پن۔ وعلیکم السلام۔ رزاق بھائی کوں ݙیندے پن۔ ادا پیسے نہ ݙیساں۔ کیا مطلب حاجی عمر گازر؟ کہیں کوں آہدا بھائی؟ کہیں کوں پیسے نہ ݙیسیں؟ عبدالرزاق بھائی آہدن ملک اختر کوں سلام ݙیو۔ وعلیکم السلام، ضرور۔ اختر بھائی، اختر بھائی سلام ݙیندے پن، رزاق بھائی سلام ݙے ݙتے سے۔ جی ہاں۔ تے اچھا، او وی سلام ݙیندے پن۔ میں ݙسیساں۔ اچھا سئیں۔ نہ دٻیا کر۔ ایویں کھلویندی یار۔ ہاں جو، اے کائنا۔ اچھا سئیں، الحمدللہ ٹھیک۔ سلامت رہو رزاق بھائی۔ اچھا سئیں، عبدالرزاق بھائی آہدن، ادا مہنگائی دے حوالے نال کیا آکھسو؟ اے اسد ڳالھ کریندا ٻیٹھے یا ادا رزاق کریندا ٻیٹھے؟ اسد یار تے نہیں؟ بس اسد ہے۔ پُچھ ڳئے۔ اچھا، ݙسیسو رزاق بھائی، تساں خود کمنٹ کریندے ٻیٹھو یا اسد تہاݙے نال ٻیٹھے؟ کیونکہ جݙاں اساں لائیو تے آندے سے، احمد جاوید بھائی نال ہوندے تے ول اسد ہوندے پیا۔ اے کوئی معجزہ ہے، پتہ کیا ہے؟ محبت ہے۔ اچھا جی، بستی شالی حاجی عمر گازر آہدے، ادا میں کم نہ کریساں تے پیسے وی نہ ݙیسن۔ چھوڑ وے، تم کسی کے غلام ہو؟ واہ واہ۔ غلامی نہیں کرنی۔ ہاں۔ Absolutely not. ہاں، بالکل، بالکل۔ ہݨ ٻی کجھ سݨیندو؟ اساں پیندے پیار دی مے ہیسے، ساکوں جڳ سنسار نشئی آہدے۔ واہ۔ ساکوں پار اروار دے لوک سبھے، ساکوں پار اروار نشئی آہدے۔ واہ واہ۔ اساں پیندوں مے جنہاں اکھیاں چوں، ساکوں خود مے خوار نشئی آہدے۔ واہ واہ۔ جڳ آکھے قاسم جو آکھے، افسوس اے یار نشئی آہدے۔ واہ۔ افسوس اے یار نشئی آہدے۔ کیا بات ہے۔ عبدالرزاق بھائی دے کمنٹ تے لکھیا پیا اسد، اسد کھلدا بھائی۔ ہاں۔ اسد آہدے میں آپ ہاں۔ اچھا۔ جی ہاں۔ احمد خان طارق دے بعد پڳ ہنے دے اتے نا، اسد۔ اساں پہلے تہاݙا ذکر کیتی پیا سے، ٹھیک ہے نا؟ تساں اڄ لائیو تے کائنا آوے، ہاں۔ لیکن ایہا ڳالھ اساں یاد کیتی پیا سے تہاݙی۔ اچھا سئیں، حاجی عمر گازر آہدے پڑھی اوکے۔ کیویں؟ کیا آہدے؟ آہدے پاری اوکھے۔ پاری اوکھے، پتہ کیا۔ اوئے صحیح۔ پوری آکھے اوئے۔ اچھا، ایویں ہوسی کیا؟ پینڈو، پینڈو آ ڳئے۔ پینڈو آ ڳئے۔ پینڈو، رونقاں۔ رونقاں۔ شکریہ بھائی جان۔ ہیلو ٹو برو، کیا کر رہے ہو بھائی جان؟ بھائی جان گپ شپ لگا رہے ہیں۔ یہ احمد جاوید صاحب ہمارے ساتھ ہیں۔ ویلکم ہو گیا ہمارے یوٹیوب چینل سرائیکی رونق کے اوپر۔ اسد خان کھلدا بھائی۔ ہیں؟ کیا حال ہے پینڈو بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ یہ اسد ہی سرائیکی سمجھدے نا؟ ہاں۔ پینڈو ہے، سرائیکی نہ سمجھے یار۔ اسد پینڈو ہے۔ اچھا۔ اسد پینڈو ہے؟ ہاں، ہاں، اسد ہی پینڈو ہے۔ یار پینڈو ٹھیک ہے، اساں آپ بھی تو پینڈو ہیں نا۔ اساں آپ بھی پینڈو ہیں۔ شاید گھٹیا سمجھدے ہوسن۔ بالکل، اساں نہیں سمجھدے۔ لیکن دیہات دے وچ، دیہات کوں آہدے نا پینڈو۔ ہاں، ہاں۔ ہاں۔ پینڈ دیہاتی جائیں۔ ہاں، ہاں۔ دیہات وچ جیڑھی چس ہے، او شہریں بازاریں وچ کائنی۔ بالکل، بالکل۔ ہاں نا، ساکوں فخر ہے اساں دیہاتی ہیں۔ الحمدللہ، بالکل۔ اے شہری ٻہوں لوگ اے ہوندن، مطلب تنگ ہوندن۔ جی، جی۔ کیویں؟ او آہدن بھئی اساں دیہات تے ونڄوں، دیہات تے ونڄوں۔ آسائشاں کائنی کوئی یا کائنی۔ بالکل۔ خدا چاہ دا آکھوں۔ ٹھیک ہو، طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب تے اصل لائیو چلی ٻیٹھاں۔ ٹھیک ہو؟ ٹھیک ہو، فٹ ہو؟ الحمدللہ، شکر۔ ٹھیک ہو، طبیعت سب ٹھیک ہے؟ بہترین، زبردست۔ جکھڑ چوک دے۔ یا ٹھیک ہو، چاہ دا آکھوں۔ الحمدللہ، کائے نا، فل ہے۔ حال وال کروں، سارے مہمان انتظار کر رہے ہیں۔ چلو، چلو، مہربانی۔ ٹھیک ہے تو؟ ٹھیک ہے، اللہ خیر کرے۔ ٻیا ݙے سوال، اتھاں میں سوہݨا لڳدا ٻیٹھاں۔ ہاں۔ ایویں نا؟ او اجمل میݙی ویڈیو ہک بݨائی ہے۔ اچھا۔ او میݙی شادی والے ݙینہہ، میں سر ہݨ او مالش والے پئی کھڑاں۔ اچھا۔ ولا اتے آڈیو ای والا رکھے۔ اتھاں میں سوہݨا لڳدا کھڑاں۔ اچھا۔ اچھا۔ یقین کر، کوئی کیمرے the filter آخری ہے جی۔ ہاں۔ میں کہیا اللہ دا واسطہ ہی کٹ۔ صحیح ہے۔ اے حال ہے۔ میں کہیا اللہ سائیں کوں ٹک ٹاک تے پتہ لائی آسی آکھا۔ بالکل۔ ولاگ چینل ہے کیا؟ جی جی بھائی جان، ولاگ چینل بھی ہے، اس کے بعد انٹرویو، سب ویڈیوز اپلوڈ کرتا ہوں، ٹھیک ہے نا پینڈو بھائی جان؟ حاجی عمر گزر، تیری فل خیر ہووے۔ پینڈو رونقاں دے، الحمدللہ۔ خوشحال رہو بھائی جان۔ کہاں سے ہو؟ پینڈو رونقاں دے۔ احمد جاوید بھائی، تساں ݙس ݙیو۔ ڈیرہ غازی خان توں۔ بھائی جان، مین لوکیشن تاں ڈیرہ غازی خان ہی ہے، ڈویژن ساݙا۔ ویسے اساں صوبہ پنجاب دے وچ ٻیٹھوں۔ اے تاں وݙی لوکیشن چا ݙسی ڳئے۔ ہاں۔ پاکستان دے صوبہ پنجاب دے ضلع ڈیرہ غازی خان دی تحصیل کوٹ چھٹہ دے موضع گامن سندیلے وچ ٻیٹھوں۔ جی ہاں۔ اساں موضع آڑا جعفر وچ ٻیٹھوں تے سنگر بھائی موضع گامن شریف ٻیٹھے۔ بالکل، بالکل۔ لوکیشن ڳول گھنسو۔ پینڈو بھائی جان، ویلکم ہو ڳیا۔ بستی شالی لکھدے پئن۔ حاجی عمر گزر صاحب آہدن، اساں سئیں بستی شالی ٻیٹھوں۔ تساں بستی شالی ٻیٹھو، تساں عمان ٻیٹھو، تساں اتھوں the location ݙیو۔ کیویں؟ جی ہاں۔ ٹھردے ٻیٹھوں۔ اسد خان چپ کر ڳئے، کیویں حال ہے؟ اوکے، بائے برو۔ کدھر جا رہے ہو یار بھائی جان؟ جانا نہیں یار۔ ہماری لائیو کو لائک کر دیں، اس کے بعد ہم آپ کے چینل کا وزٹ کریں گے، ضرور کریں گے، ٹھیک ہے نا؟ آپ ہمارے چینل کو سبسکرائب کر دیں، ٹھیک ہے نا؟ انشاءاللہ ہم آپ کو سپورٹ کریں گے بھائی جان۔ اوکے۔ عمان سیب، عمان سیب او آہدن۔ عمان سیب، سیب مطلب۔ یار رائٹنگ تاں صحیح کرو۔ او لکھدا پیا ہوسی عمان سے، ہے نا؟ ہاں۔ ایں ہوسی، بے کوڑ تے لڳا ڳیا سیب۔ ہاں۔ واہ واہ، تے واہ۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ ہائے ہائے۔ واہ واہ واہ۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ واہ۔ اے دل کعبہ ہے، رب دا گھر ڈھایا نہ کرو یارو۔ واہ۔ نہ پھر ہووے تاں آکھیا چا خدا حافظ فقیراں کوں۔ واہ۔ نہ پھر ہووے تاں آکھیا چا خدا حافظ فقیریں کوں۔ واہ واہ۔ مگر جھݨکاں دے در کولوں تڑھایا نہ کرو یارو۔ ہاں ہاں، واہ واہ۔ مگر جھݨکاں دے در کولوں تڑھایا نہ کرو یارو۔ اے دل کعبہ ہے، رب دا گھر ڈھایا نہ کرو یارو۔ واہ۔ کمال محبتاں۔ آہدے سیب، بستی شالی، حاجی عمر گزر آہدے۔ لڳدے سیب کھاندا ٻیٹھے، جیڑھا ہر ویلے سیب لکھدا ٻیٹھے۔ ایویں نا؟ ہاں۔ واہ واہ تے واہ واہ۔ اسد خان، رزاق بھائی، شکریہ، thank you. ٹھردے ٻیٹھوں اساں وی تہاݙے کمنٹ پڑھ تے چنڳے چنڳے۔ اگر اسد تساں خود کمنٹ کریندے ٻیٹھو تاں جیڑھا سوال تساں احمد جاوید بھائی کنے پچھݨ چاہو، تساں پچھو، تہاکوں جواب ملسی انشاءاللہ۔ جینجھا فنی ہووے، جینجھا ہووے، ٹھیک ہے نا؟ تہاݙی خیر ہووے۔ خیر ہوا ہے۔ خیر ہوا ہے۔ کیویں؟ ادا سیب عمان کا ایک اچھا، شہر ہے۔ شہر ہے۔ شہر ہے، شہر ہے۔ اچھا۔ بھلا اے شہر کوں شہر لکھی پئے۔ شہر لکھی پئے، واقعی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو، پتہ لڳا۔ تہاݙی خیر ہوا ہے۔ آکھاں میں۔ تہاݙی خیر ہوا ہے۔ نہ، او ڈیزائن نال آکھ۔ تہاݙی خیر ہوا ہے۔ خیر ہوا ہے۔ اچھا سئیں، پینڈو رونقاں بھائی جان، ویلکم ہو ڳیا۔ بہت سارے دوست ݙیہدے ٻیٹھن۔ 12 بندے ݙیہدے ٻیٹھن۔ 12 نہیں یار۔ ہک گھٹ سٹ چلو۔ ہے نا؟ ہݨ گھٹ ڳئن بہت سارے۔ کیونکہ ݙینہہ the live چلی ٻیٹھوں نا، ایں وجہ کنے بہت سارے دوست کم تے لڳ ویندن۔ ہوندے وی اکثر کم تے ہن۔ حاجی عمر گزر صاحب دے محبت ہن۔ کم چھوڑ تے ساکوں ٹائم ݙتی ٻیٹھے، نہیں نا؟ ہاں، نکمے بندیاں کوں۔ ہاں، بالکل۔ میں اکیلا ہوں برو ابھی۔ آہدے میں اکیلا ہوں برو۔ اچھا، حاجی عمر گزر صاحب، آ جاتے ہیں آپ کے پاس، ٹھیک ہے نا؟ ہاں، ویٹ کرو آپ ابھی۔ آپ کہاں سے ہو بھائی جان؟ پینڈو رونقاں بھائی جان، ضرور بتانا، ٹھیک ہے نا؟ آپ پاکستان سے ہو، بنگلہ دیش سے ہو، انڈیا سے ہو، افغانستان سے ہو، ایران سے ہو، کدھر سے ہو آپ؟ ضرور بتانا بھائی جان۔ جھنگ سے، واؤ۔ ہیر رانجھے۔ واہ بھائی واہ۔ ہیر رانجھا کے شہر سے ہیں نا؟ ہاں۔ ہیراں جھنگ کوں چھوڑ کراہیں رنگ پور ونڄ کے وٹھیاں۔ واہ واہ۔ ہجر دے گھاٹے جنگل دے وچ رانجھے ڳئے ہن رل۔ واہ واہ، ایہو ولا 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 منڈھوں سݨا۔ ہیراں جھنگ کوں چھوڑ کراہیں رنگ پور ونڄ کے وٹھیاں۔ واہ واہ۔ ہجر دے گھاٹے جنگل دے وچ رانجھے ڳئے ہن رل۔ کیا بات ہے، واہ۔ سورج مکھیا تیݙے سر تے کنگریاں آلے پھل۔ واہ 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 جی، ہاں۔ پیور سرائیکی ہے۔ ٻئی ڳالھ کائنی۔ احمد جاوید بھائی نال ٻیٹھوں، ٹھردے ٻیٹھوں، گپاں شپاں لائی ٻیٹھوں، ٹھپاں لائی ٻیٹھوں۔ سورج مکھیا تیݙے سر تے کنگریاں آلے پھل۔ جھنگ ایک بہت اچھا شہر ہے نا؟ جی بالکل۔ میں سݨیا بھئی ظفر سپاری وی جھنگ دے ہن، سچ ہے؟ ظفر سپاری دا یار ساکوں تاں پتہ کائنی۔ ڄاݨدے ہیوے؟ نہ، سݨیا ہویا ہے۔ نہ، او آہدے میں اتھوں دا پاوا۔ جھنگ دا پاوا۔ اڄ کل یار ٻیا ٹرینڈ آیا پیا ایں تے ٹک ٹاک تے۔ کیا آہدن؟ او نہیں ہے پاوے دے بارے۔ کیا آہدن؟ کیا آہدن؟ لاہور دا پاوا اختر لاوا۔ ہاں ہاں، او واقعی۔ ہاں۔ لاہور دا پاوا اختر لاوا۔ ٻئی کشا وی آہدے رہندے ہن، اوندا الٹ۔ اوکوں بھالا۔ جھنگ سے، جھنگ پنجاب سے۔ ہاں جی، اچھا اچھا، ماشاءاللہ بھائی جان، بہت اچھا شہر ہے، انشاءاللہ بہت جلد میں آؤں گا، جھنگ آؤں گا اور اس کے بعد ہیر رانجھا کی مزار، مزار تو نہیں کہہ سکتے ہیں نا، دربار بھی نہیں کہہ سکتے، ان کی قبر پہ انشاءاللہ آؤں گا۔ اس کے بعد جی جی، جھنگ وچ۔ میرے بھائی جان ہونی ویندے ہن، رزاق بھائی ہونی اور سجاد بھائی ہونی ڳئے ہن اوݙے بابا جان کوں صلوات رکھواوݨی ہے۔ جݙاں میرے بابا جان بیمار ہن نا، اوں ویلے او ڳئے ہن جھنگ، اتھائیں صلوات رکھوایا نے۔ لیکن بس نصیب دیاں ڳالھیں ہن۔ بابا جان توں نہیں رہ ڳئے، لیکن او جا ݙیکھسوں۔ چٹے چٹے خمرے ہیں تخت ہزارے دے۔ واہ۔ چٹے چٹے خمرے ہیں تخت ہزارے دے۔ واہ واہ۔ نیلی نیلی ہیر دے مزار دے مرید ہیں۔ واہ واہ، جی ہیں۔ اچھا بھائی جان، پینڈو رونقاں بھائی جان، آپ ایک بات بتائیں کہ میں نے سنا ہے کہ جب بارش آتی ہے جھنگ میں، ہیر رانجھا کی دربار پہ، قبر پہ، وہ کیونکہ ان کی قبریں ایک ساتھ ہیں تو اوپر ان کی چھت نہیں ہے، ٹھیک ہے نا؟ تو میں نے سنا ہے کہ ان کی قبر پہ بارش نہیں آتی ہے، سچ ہے یا جھوٹ ہے؟ آپ یہ کنفرم کر دینا، ٹھیک ہے نا؟ کیونکہ ان کی مزار کی جو چھت ہے نا، وہ چھت نہیں ہے۔ کیا واقعی بارش نہیں آتی ہے اندر، یا لوگ جھوٹ کہتے ہیں؟ اچھا جی، مجاہد سرائیکی دے ملیر۔ او اوئی۔ ہاں۔ اچھا، میں تیرے نال میں تیرے نال آ ڳیا ہوں۔ شکریہ مجاہد خان، بہت بہت شکریہ، نوازش۔ ملیر جانوروں کو پانی پلا رہا تھا۔ ملیر ݙیکھ ڳئن، پاݨی پلاوݨ پئے ڳیا، اساں ایݙو سک ڳیوں، میں کہ ملیر نکل کݙیں ڳئے۔ میں کہ ملیر کوں بلاک سٹیندوں، ایویں نا؟ ملیر دھوکا کر ڳئے، ایویں نا؟ اچھا سئیں۔ حاجی عمر گازر آہدے، ادا میں روٹی کھانے جا رہا ہوں۔ کھانے جا رہا ہوں۔ یار، روٹی کیا کھاوݨی ہے؟ ان سے ملے سی روٹی کھاندے۔ اساں روٹیاں چھوڑی ٻیٹھوں۔ اساں روٹی چھوڑی ٻیٹھوں۔ اساں چاہیں تے گزارے کریندے ٻیٹھوں، اے جوان روٹیاں کھاندی۔ ݙیکھ خیال آئے، روٹی ہݨ ݙو ٹائم کھادی۔ سویرے ناشتہ کیتا تاں شام کوں روٹی۔ بھائی جان، روٹی نہیں کھاوݨی، آکھسیں تے ہک ادھ تیکوں شعر تیری نذر کر ݙیسوں۔ ٹھیک ہے۔ اچھا سئیں، اسد جھوٹ ہے۔ اسد احمد آہدن جھوٹ ہے۔ اچھا۔ مطلب بارش ویندی ہوسی ہے نا؟ لیکن اے کنفرم ہے بھئی ہیر رانجھے دی مزار تے چھت کائنی۔ اے میں ویڈیوز وغیرہ ݙٹھے۔ جا جا، اسد ہی آہدا پئے بارش آتی ہے جانی۔ اچھا، اسد بھائی آہدا، ہاں بالکل بارش آتی ہے۔ چلو کنفرم تھی ڳیا۔ میں ویڈیوز دے وچ سݨیا میں بھئی ایویں آہدے پئے ہن بارش نہیں ویندی۔ مجاہد سرائیکی آہدے ہا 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 کہنا۔ ایکوں آکھ تیری دہیں دہیں ہووے۔ مجاہد سرائیکی تیݙی دہیں دہیں ہووے، فل خیر ہووے، پیٹر آلی کار تیݙی جیویں اوندا پٹا چلدا ہے، شٹک بٹک دی کئو ہووے۔ ہاں، ݙیکھ۔ کیا یاد کرے کیا یاد کرے۔ اچھا، میں تیکوں ݙساواں، مجاہد سرائیکی ہک یوٹیوبر ہے۔ اچھا۔ ہاں۔ اچھا، اچھا۔ اے جیڑھا پاݨی پلیندا ودا مال کوں؟ ہاں، ہاں، اوہو ہی۔ ہاں، اوہو، اوہو۔ او جیڑھا اڳے پاݨی نال ہی کھڑا ہا، اوہو ہی۔ ہاں، ویڈیو کال کیتی پیا۔ ہاں، ہاں، ویڈیو کال والا۔ پاݨی پلا ہے ہݨ تاں۔ جی ہاں، اے شودا ہک چھوہر نال عشق کیتے سی۔ بھائی، اتھاں تاں نہ ݙس۔ یار، کوئی مسئلہ کائنی۔ اچھا۔ عشق وچ ناکام تھئے۔ بھلا۔ ہݨ مال کوں پاݨی پلایا ودے۔ اے حال ہے۔ کوئی مزار تے دوڳیاں پاݨی نہ بھر رکھ۔ ہاں، بالکل۔ مال کوں پاݨی نہ پلا، پکھیاں کوں پاݨی ونڄ پلا، مزار تے چھوٹیاں چھوٹیاں ایہے چائی ونڄ تاں ٻالڑیاں۔ ہاں۔ پاݨی بھر رکھ، پکھی پیسن، ثواب تھیسی۔ بھلا توں ہی اتھائیں بابا بݨ تے ٻہہ ونڄ۔ ہک ادھ خلیفہ کرائے والا ڳول گھن، ایویں نا؟ ساوے خلیف مونڈھے تے سٹ ٻہہ، تسبیحاں تیݙے ڳل اچ ہوون، ہتھ اچ ہوون۔ متاں پچھے اللہ سائیں کوئی تیݙے اتے ترس آوے۔ ایندی جانوں ول ہوسی ولا۔ شاید تھی سڳدے، ممکن ہے، ناممکن کائنی۔ اچھا، ولا جیلے پیر بݨسی ہیں، ہاں۔ ہک تے خلیفیاں ڈھیر تھیسن، ݙوجھا ولا ایویں دولت اچ اضافہ تھیسی۔ ایویں، ایویں۔ جیندے وچ ڈھیر سارے جانوں آوے۔ جی، جی۔ کیویں؟ ہاں۔ کمنٹ کیتی پیا اسد خان، اٹھی تیکوں ملدوں، سر ساݙے وچ ہن، جاوید۔ ہائے سئیں۔ جی۔ اٹھی تیکوں ملدوں، سر ساݙے وچ ہن۔ جی میں۔ کتے چن میں دو۔ اسد خان۔ جاوید کوں بھی۔ اے کیڑھا اسد آ ڳیا وت؟ ایویں۔ اے ہک اسد اوریجنل I D ہوسی شاید اے۔ ہاں۔ اسد دی؟ ہاں۔ پتہ ہے، تھی سڳدے۔ ہاں۔ اسد توں کیڑھا ہیں بھائی؟ ہاں یار، ہݨ اپݨا تعارف ہی کرا۔ سب کنفیوز نہ کر۔ ہاں، رزاق بھائی دی I D توں کمنٹ آندے پن، اݙو اسد کریندا ٻیٹھے، اݙو اسد ٻیا آ ڳئے۔ اے ٻیا کیا پیا آہدے، حکمت کی بات کیا ہو تماشا گروں کے بیچ، ان سے کیا کلام کریں جنہیں حد ادب نہیں۔ واہ، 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 واہ۔ حاجی مرگازر صاحب۔ کیا بات ہے۔ وزن ہے لفظاں وچ۔ اسد خان آہدا پئے، جاوید کو بھی عشق ہوا تھا۔ اے پچھدے ہیں۔ ہاں، اے ݙسیسو۔ ساکوں یار عشق تھیا ہا۔ ہائے۔ چھوہر نال، چھوہر نال۔ ساکوں ہک چھوہر نال تھیا۔ اچھا بھائی۔ ولا سئیں۔ ولا سئیں کجھ سال دے بعد سعودی نکل ڳئے۔ سعودی کنوں پہلے دی ڳالھ ہے۔ اچھا، اچھا۔ ݙس، شروع کر۔ او چھوہر کوں میں آکھیا، میں تیݙے پچھوں مجبور ہاں۔ ہاں۔ اساں ہݨ ڳالھ لکیندے تے کائنی سئیں۔ ہاں، ہاں، بالکل۔ ولا او ڳیا ہا اپݨے وݙے کوں سݙ آیا۔ وݙیاں کوں سݙ آیا۔ وݙے مقصد ہے، تیݙے میݙے جیݙے چھوہر ہن۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ اچھا۔ انہیں انت میکوں کٹیا۔ جی۔ اے حال ہے۔ میں آکھیا، میں ولا اڳوں تے عشق تکیا۔ اینڈو ݙیکھ سائیں کائنا۔ اچھا۔ بھیݨ کوں مرا ساݙا کیا لڳدے؟ ہاں، صحیح ڳالھ ہے۔ روز کٹیجوں کھڑے۔ ولا مین ڳالھ اتھاؤ ہوندا راہ، گھر کنوں راہ ٹپدا، اساں، اچھا، ٹپدے اتھاؤ آسے، ٻیا راہ کائنا۔ اچھا، میں ٻی ڳالھ ہی سݨیا ہم جو عاشق اوہے ہوندن۔ جی ہاں۔ سچ ہے؟ جو ٻیلی۔ دلے ہوندن۔ ہاں، سچ ہے؟ اساں تے ولا پچھوں تے تھی ڳیوں۔ اچھا۔ ہاں۔ تساں اے کم شروع نہیں وے کیتا؟ نہ، نہ، اساں ہک دفعہ مار کھا کے پچھاں تھی ڳئے۔ ٹھیک، ٹھیک۔ ساݙے ݙا دا کم ہی نہیں۔ سٹکا زور دا ہے۔ ہاں، ٹھیک ہے، اسد خان، تیرے اے سوال دا جواب ٹھیک ہے۔ ہاں، بالکل۔ ٻیا سوال کرو، ٻیا سوال کرو۔ مجاہد سرائیکی آہدے، ہس بس ملیر تیݙی خیر ہے، تیݙی خیر ہے ملیر۔ احمدانی دی I D. Abdul Razzaq دا اسد احمدانی دی I D ہے۔ اچھا۔ اوندے نخرے چاچا تھک ڳیا ہاں۔ اوندا عاشق ہم پلے دار نام۔ جی ہے۔ مجاہد سرائیکی۔ مجاہد سرائیکی ٻولیا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ ݙیکھ ڳئے نا اپݨی آواز کڈھے سی۔ ہاں۔ اوندے نخرے چاچا تھک ڳیا ہم۔ اوندے نخرے چاچا تھک ڳیا ہم۔ اوندا عاشق ہم، پلے دار نہ ہم۔ جی میں۔ تیݙے منہ اچ توں روٹی ڈھیر کھاندا ونڄے۔ ہاں۔ اڳوں آکھ ݙے۔ دیدار کرا یا داݨے پٹ۔ صحیح ڳالھ ہے، واہ واہ۔ او آہدے بس توں آخری ہیں گودا، مہربانی سئیں، دل کوں سکون مل ڳئے۔ اسد خان ہݨ تے خوش ہوسیں، پتا ٹھر ڳیا ہوسی ہے نا؟ ہاں، ہاں۔ پتے کوں سکون آ ڳیا ہوسی ہے نا؟ پتا ٹھر ڳئے۔ ہاں۔ ٻاݨ ماری ٻیٹھے۔ بس توں آخری ہیں گودا، مجاہد سرائیکی آہدے۔ ہاں۔ کیڑھا میں آخری ہاں یا اے آخری ہے؟ ݙسیں۔ تیݙے بعد جہان تے بارش ہے۔ تیݙے بعد جہان تے بارش ہے۔ ہاں، توں آخری ہیں۔ آہ، کیا بات ہے۔ ٹھردے ٻیٹھو سئیں، ٻئے سوال تساں پچھ سڳدو یار۔ جیندے کنے سوال پچھو، اساں ݙوہیں انشاءاللہ جواب ݙیسوں۔ اور کوڑ کنا باقی لوگ ایک بار مرتے ہیں اور پردیسی مرنے سے پہلے کئی بار مرتا ہے۔ واہ واہ، حاجی عمر گازر صاحب حقیقت لکھے سی نا۔ یار ڳالھ تاں حقیقت ہے۔ بالکل۔ پردیسیں دی عظمت کوں سلام ہے یار۔ اساں اے چیز انہیں دا، او ٻہوں تکلیفاں سہندن ہے نا۔ جی۔ اتھاں مطلب خود پردیس ہوندن، اتھاں انہیں اپݨے دیس دے وچ کہیں ویلے کیڑھا رشتہ دار فوت تھیندا پئے، کہیں ویلے کیڑھا، کہیں ویلے قریبی، کہیں ویلے سوتر، کہیں ویلے ملیر، کہیں ویلے ابا جو فوت تھئے، بعض اوقات اولاد اوندے منہ تے وی، مطلب، منہ ݙیکھݨ تک نہیں آ سڳدی۔ بالکل۔ ایویں؟ کیونکہ میرے بھائی جان ہوݨی، رزاق بھائی ہوݨی جیلے دبئی ڳئے ہن نا، کم از کم چار پنج ݙینہہ تھئے ہوسن اتھوں پاکستان کنے ڳئے ہن، ابا جان خود ایئرپورٹ تک انہیں کوں ڈراپ کیتا نے، ٹھیک ہے نا، پہنچایا نے۔ تے چار پنج ݙینہہ تھئے ہن تے رزاق بھائی دبئی ہوݨی، دبئی اچ پہنچے ہن۔ تے ول ایݙو کرونا دا دور ہا۔ تے جوں ہی پہنچے ہن، چار پنج ݙینہہ تھئے ہوسن، ابا جان ایݙو وفات پا ڳئے۔ ول رزاق بھائی جتنی کوشش وی کرن ہا، تاں نہ آ سڳدے ہن، ٹھیک ہے نا؟ کیونکہ او 14 ݙینہہ قرنطینہ وچ ٻلھیندے ہن پہلے، یاد ہی وے؟ بالکل۔ تے اے حال ہن، بس نصیب دیاں ڳالھیں ہن گودا۔ اللہ پاک ابا جان کوں بخشے۔ اوندے بعد اسد خان آہدے، حالی تنخواہ کوں دیر ہے۔ ہاں۔ اساں آہدا منگی تے کائنی تیݙے کولوں۔ اچھا۔ منگو اسے توں کتھاں ݙینا ہے؟ اچھا، او جیڑھی توں ڳالھ ݙسائی نا، ہوندی آہدا پئے، ٻیلی حالی تنخواہ توں دیر ہے جا تے ٻیلی پیسے ݙیواں۔ کیڑھی ڳالھ؟ او جیڑھی اپݨی لو سٹوری ݙسی۔ اچھا۔ ہاں۔ نہ، اوندے تے تنخواہ دا کمنٹ کیویں بݨدا؟ انعام، انعام۔ اچھا، اچھا۔ توں آہدا نہ پیا میں۔ ہݨ تے پتا ٹھر ڳیا ہوسی۔ ہاں، ہاں۔ ہاں۔ ادا سائیں سچ ݙسیں غفار تیݙی معشوق ہے۔ ہاں۔ ہاں، توں ݙس سائیں ہݨ۔ ادا سائیں سچ ݙسیں غفار تیݙی معشوق ہے۔ میݙی معشوق کائنی یار، کوئی معشوق کائنی۔ نہیں یار، سچ ݙس۔ او میکوں جیڑھی ݙسی ہاوی او۔ کیڑھی ݙسیا ہاوی؟ کل فون تے واٹس ایپ تے ݙسی۔ یار، او چھوڑ ڳئی ہے۔ کیوں؟ او آکھے سی بیلنس بھیج۔ نہ، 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 میں ݙسیندا، توں نہ ݙسیندا، میں ݙس۔ ہاں، توں ݙس، ݙس، ݙس۔ میں چاہنا توں آپ اپݨی زبانی ݙس۔ میں یار، ݙسیا تے ہم تیکوں۔ ہاں، اتھاں ݙس نا، ادے غفار کوں ݙس۔ یار بھائی جان۔ رزاق کوں۔ ڳالھ ایویں ہے جو ہک لڑکی کوں میرے نال عشق تھی ڳئے۔ ٹھیک ہے۔ ول ݙیہاڑے گزردے ڳئے، تھوڑا تھوڑا میکوں عشق تھیندا ڳئے۔ ٹھیک ہے۔ ولا ایویں تے اچانک اوندے وچ پسند کیا آئی ہے پہلے پہلے؟ پسند جیویں اکھیں ہوندیاں ہن، چال ہوندی ہے۔ اوندیاں اکھیں ہن۔ ہاں۔ اکھیں میں ٻئی ڳالھ کنا ہئی، ہیرے آلی کار اکھیں ہن۔ چیرویاں اکھیں ہن، قاتل اکھیں ہن۔ ٹھیک ہے۔ اچھا سئیں، ہک ݙیہاڑے ایویں میسج آئے، میں آپ سے بہت پیار کرتی ہوں۔ ہاں، میں توں ڈڈا تھی ڳیا۔ ایویں سینہ چوڑا، سینہ ایویں چوڑا کیتے۔ ہاں۔ جی میں، چلو ساݙے نال ہی کوئی پیار کریندی ہے۔ ٹھیک ہے نا؟ ولا ایویں ݙیہاڑے گزردے رہ ڳئے۔ تھوڑا تھوڑا میکوں وی پیار تھیوݨ پئے ڳئے۔ اچھا جی، ولا کجھ ݙیہاڑے دے بعد ایویں میسج آئے، مجھے آپ 10,000 روپے بھیج دو۔ اچھا۔ ہاں۔ میں سئیں، میکوں اے غصہ، اوں ویلے سٹے بلاک، ڄل۔ ہاں۔ اینجھے ویلے تک ولا کہیں نال پیار کائنی کیتا۔ صحیح ہے۔ اے حال ہے۔ بالکل ایویں، ایویں۔ میکوں ایویں ݙسایا۔ میں ݙسیا ہم کہنا۔ بالکل۔ ہاں۔ اچھا سئیں، آہدے اسد خان آہدے، نہ، نہ، مطلب، ساݙا ڈھیر احساس کریندے پئے وے۔ ہے، ݙے گھن اسد خان۔ کیویں تہاݙا ڈھیر احساس کریندے پئے سے؟ حالی تنخواہ کوں دیر۔ نہ ݙسو یار پبلک وچ۔ نہ ݙسو پبلک۔ ہاں، اینجھاں ڳالھیں لکدیاں ہن مڑی۔ ہاں، ݙیکھ سہی۔ ہاں۔ اساں کیڑھا سچ چلیندے ٻیٹھوں۔ اساں کیڑھا قاری ثناء اللہ سے، قاری کیڑھا حاجی ثناء اللہ سے، جو ٻیلی اساں ہر ڳالھ میں سچ ݙسیسوں ٻیٹھے۔ کیویں؟ صحیح ڳالھ ہے، ایویں ہے۔ احمد جاوید کھلی کھلی۔ اچھا سئیں یار، ٻئے سوال پچھو، سوال پچھو، احمد جاوید بھائی ہوݨی کنے پچھو۔ مجاہد سرائیکی یار توں پچھ سڳدیں۔ ملیر توں کھل۔ ملیر کھلدا ٻیٹھا۔ ہاں، تیݙی ٹھا پا ہوئے۔ ٹھردے ٻیٹھوں، بہرحال اے جیڑھے سوال پچھدے ٻیٹھو، جواب ساکوں ݙیوݨ اچ چس آندی ٻیٹھی ہے نا؟ ہاں۔ فوراً، فوراً دماغ اچ سٹوری سوچیندے ہیں۔ فوراً، فوراً ولا تہاکوں ݙسیندے ہیں۔ کیا آہدا پئے؟ نہ جاوید والا حال۔ سچ ہے۔ سچ، سچ ہی وی، اچھا۔ ہاں۔ میں یار ایں تے کائنی آکھیا میں کوڑ مارے، میں تے سچ ݙسیا ہے۔ جے غفار بھائی رکھ ڳئے دل اچ کوئی ڳالھ تاں اوندا اونکوں پتہ۔ نہ، نہ یار، میں جیویں میکوں واٹس ایپ تے ݙسیا سی، میں ݙسیا۔ باقی ہݨ اینکوں پتہ۔ صحیح ہے۔ ہاں۔ مجاہد ملک شاہد آ ڳئے، سلام ادا غفار خان۔ وعلیکم السلام مجاہد، مجاہد نہ، ملک شاہد بھائی۔ کیا حال ہے شاہد بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ شاہد بھائی کل حوصلہ افزائی کمنٹ وچ لکھی پئے ہن۔ بے حد محبتاں۔ انشاءاللہ شاہد بھائی اپݨے وسیب بݨا تے اپلوڈ کریسوں یوٹیوب چینل تے، تے ضرور ݙکھائے۔ شاہد بھائی ہوݨی ٻہوں وݙا کمنٹ کیتی پئے ہن کل۔ اچھا۔ حوصلہ افزائی والا۔ ماشاءاللہ۔ دل خوش تھی ڳئے۔ محبتاں شاہد بھائی، ملک شاہد صاحب۔ فنی سوال، کوئی سوال پچھو، انشاءاللہ احمد جاوید بھائی جواب ݙیسن۔ میں وی ݙیساں۔ کیویں؟ ہاں۔ اچھا، ہک ٻیا فنی کوئی لطیفہ شطیفہ ہووے تے سݨا چھوڑو۔ او یار، بندے کوں آکھے نے توں کتھاں ٻہندیں؟ اچھا۔ اوں آکھے میں فلانے چک اچ ٻہنداں۔ ولا اوں کنے توں انہیں کتھاں ٻہندیں؟ میں انہیں کتے دے چک اچ ٻہنداں۔ اچھا۔ میݙے کنے انہیں توں نہ پچھ۔ اے حال ہے نا؟ اتھاں ہی ٻہنداں میں۔ میں کجھ ݙینہہ پہلے ہک ویڈیو ݙٹھی می۔ تونسے دا بندہ۔ ٹھیک ہے۔ تے اوندے نے ہک یوٹیوبر ڳئے انٹرویو گھدے سی۔ انہیں نماز نہ بلکہ انہیں پہلے کلمہ سݨا۔ اچھا۔ انہیں بھائی جان میں اتھوں دا کائنی، میں تونسے دا ہاں۔ اے حال ہے۔ ہاں، تونسے دا۔ میں اتھوں دا کائنی، تونسے دا ہاں۔ ہاں۔ اے حال ہے۔ ملک شاہد آہدے پن، اللہ پاک دا شکر ہے غفار دا۔ سلامت رہو، خوشحال رہو ملک شاہد صاحب، سلامت رہو۔ مجاہد سرائیکی کھلدا پیا ہے۔ ہاں، اے تاں نہیں نا کھل۔ ہاں۔ ہاں۔ اچھا سئیں، اسد خان آہدے پن، جاوید، وقت کے ساتھ ساتھ آپ کی ہر چیز بڑی ہو گئی ہے۔ ہر چیز مطلب کیا ہوا؟ مزے ہیں۔ ٹھیک ہے نا؟ ہر چیز ہے، ڈھیر بھلائیاں کرنا۔ کیا کیا ݙٹھی؟ تئیں کیا کیا ݙٹھی؟ اے ݙس۔ ہاں، ݙسیسی، ݙسیسی ہݨ۔ ݙسیسی، کمنٹ دا جواب ہے۔ ملک شاہد کھلدا پیا اور ݙیکھ۔ اے اسد دے کمنٹ تے شاید کھلدا پیا ہوسی۔ اچھا سئیں، حاجی عمر گازر آہدے ادا، اوکے ادا، میں جا رہا ہوں روٹی لینے۔ اوکے۔ یار، کݙے ویندا پئیں؟ کمنٹ تے تیرا 2 گھنٹے دے بعد آندے۔ توں بے شک ݙیکھ نا، موبائل جیب وچ رکھی ودا رہ ڳیا کر، ٹھیک ہے نا؟ جیلے دل آکھی کمنٹ کر چھوڑ، تیکوں جواب ملسی۔ ہاں، ہاں۔ چلو تیری راہ تے، اے بے جان تے کھل گھنسن۔ صحیح ہے۔ ملک شاہد کیا پیا آہدے؟ شادی والی شادی والی ویڈیو اپلوڈ نہیں کی غفار بھائی۔ کیڑھی شادی والی؟ ملک شاہد بھائی ضرور ݙسو کیڑھے، کیندی شادی؟ عارف کنوں دی یا کیندی شادی؟ مسات تیݙی دی شادی آلی ویڈیو۔ مسات کیڑھا میݙا؟ میݙا مسات عارف مسات کنوں۔ تیݙی دی شادی آلی ویڈیو۔ مسات میݙی پرنی وی کائنی۔ مسات میݙیاں پرنیاں ہویاں۔ او آپ غلط لکھی، روٹی غلط لکھی ڳئے سر۔ کھاؤ، اوکے، انٹرنیشنل عبدالغفار لوسی۔ حاجی عمر گازر ہوݨی وی آکھسیں توں۔ اصل وچ حاجی عمر گازر کوں چاہ کن سے پلایا نا، ایں وجہ کنے لسکاں مریندا ٻیٹھے۔ حاجی عمر گازر تیرے نے اے امید کنا ہئی۔ ہیں حاجی، ہݨ توں ہی ایویں کرے۔ ہیں حاجی، ولا، ولا۔ ہیں حاجی، ہݨ توں ہی ایویں کرے۔ ڈیزائن نال۔ ہیں حاجی۔ ہیں حاجی، ہݨ توں ہی ایویں کرے۔ اچھا سئیں، مجاہد سرائیکی آہدے ملیر لائٹ آ ڳئی ہے، موٹر چلاؤں نا؟ ہا ہا، ولا کھلدا ہی پئی۔ موٹر نہیں چلاوݨی ماما۔ موٹر نہ چلاؤ، ہائی ایس چلا چھوڑو۔ ہاں، ہائی ایس۔ انشاءاللہ یار، کتی تے لائیو اینڈ کروں؟ ݙیکھو، مرضی ہے۔ 3 بجے لائیو اینڈ کرݨا پئی، 20 منٹ ہن۔ بس، کیویں؟ ڈی وی ایس سب ٻیٹھے۔ اچھا، عبدالرزاق علی I D. چاہ پیتی ٻیٹھو۔ جا جا، چاہ پیتی ٻیٹھوں سئیں۔ ایویں کن سے ٻیٹھے۔ ٹھردے ٻیٹھوں۔ جلدی پیو ݙے۔ ملک شاہد آہدے، ہا ہا ہا، تیݙی مسات نہ ادا۔ ادا اݙے میں لکھی پئی نا، تیݙی مسات۔ میکوں پتہ تہاݙے لفظیں اچ گڑبڑ ہے۔ گڑبڑ ہے۔ اچھا سئیں، مجاہد سرائیکی آہدے، ہا ہا ہا۔ ہائی ایس کائنی، بھیج جلدی۔ تیکوں، تیݙو ایمبولینس ہوسی، توں ہائی ایس۔ ہائی ایس کائنی، بھیج جلدی۔ جکھڑ امام شاہ۔ اساں ایمبولینس بھیجیسوں۔ ہائی ایس اتھاں ہی کائنی۔ صحیح ہے۔ ملک شاہد آہدے پن جکھڑ امام شاہ آلی۔ جکھڑ امام شاہ آلی، او میرے بھݨیجے دی شادی ہے یار، بھݨیجے آلی شادی۔ او انجے ویلے تک، کیونکہ میں تے ہم مہتر، تے میں تے ویڈیو کائنی بݨایا۔ امان مہتر۔ ہاں، میں مہتر ہم۔ رتبہ چا سبالا ہم، اللہ دا بندہ، سبالا ہم۔ ہاں، کیا بات ہے۔ ہاں۔ سبالا ہم تے میں ویڈیو کائنی بݨایا، میں بس ایویں پیسے اچھلے رکھے، پیسے۔ ایویں ویندے پئے ہن۔ ہاں۔ دڳیاں اچھلے میں۔ تے ولا سئیں ویڈیو جیڑھا بندہ بݨیندا ودا کیمرہ مین، او حالی تک میکوں ویڈیو ݙتا کینسی۔ جے ݙیسی جیلے انشاءاللہ اپلوڈ کریسوں۔ لیکن اڄ انشاءاللہ ویڈیو بݨا تے سندیلے شریف والی میلے دی انشاءاللہ ویڈیو بݨا تے بھیجیسوں تہاݙو۔ ٻہوں پسند ہوسی انشاءاللہ۔ اوندے بعد مختلف ویڈیوز بݨیندے رہ ویسوں، ولاگ لازم اپلوڈ کریسوں انشاءاللہ۔ عبدالرزاق اسد آہدے کتنے دی چاہ مکدی پئی ہے؟ مکدی پئی ہے۔ ملدی پئی ہے، مکدی پئی ہے۔ اے سئیں 40 روپے دی چاہ تھیندی پئی ہے اڄ کل۔ ٹھیک ہے نا؟ کھیر ڳاوا پہنچ ڳئے 100 روپے، مانجھا پہنچ ڳئے سئیں 120 روپے۔ مجاہد سرائیکی، تیرے پاسے کیویں ہے کھیر؟ کھیر the rate کیا ہے؟ ݙساؤ۔ اچھا سئیں، ملک شاہد آہدے جی ہا، جی ہا۔ اچھا، اچھا، چلو، ملک شاہد بھائی، محبتاں تہاݙیاں۔ ملک شاہد بھائی، میں تہاکوں اڄاں تک پہچاݨیا کائنی، تساں کون تھیندو اور کیڑھی جاہ تے ٻیٹھو؟ ناراض نہیں تھیوݨا۔ اے ہوں چاکر بن۔ کرے ہوں؟ جیڑھی ڳالھ سی۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ قوم ݙس ݙیسو اپݨا تے ول اپݨی جگہ دا ناں ہی ݙس ݙیسو۔ انشاءاللہ پہچاݨ گھنسوں۔ مجاہد سرائیکی آہدے ملیر تیݙی چاہ وڳڑی پئی۔ میݙی چاہ وڳڑی کائنی پئی، میں پہلے پی گھدا ہم۔ ٹھیک ہے نا؟ ایں جوان دی چاہ اچ مکھی ڳئی ہے۔ میں ولا اونکوں ست ٹٻیاں ݙے تے پی چھوڑیا۔ اچھا، ہاں، اچھا۔ 40 تھئی پئی آئی۔ 40؟ ہاں۔ 40 روپیہ ویندا ہا، ایویں نا؟ ہاں۔ اوݙو 40 آ، ایݙو ہک مکھی آئی۔ اساں آکھیا او ہک مکھی کوں جلاݨے۔ فرض کیتا، 40 تے نہ ونڄے۔ فرض کیتا تیکوں مکھی دا پتہ نہ لڳیا۔ ہاں۔ توں گھٹ بھریندا پیا ہوئیں۔ مکھی نڳلی ونڄے۔ ولا۔ اے اتنا جے لڳی کھڑی، ولا پتہ لڳے، ولا کیا کریں؟ گھٹ ٻاہروں کڈھیاں یا مکھی ونڄݨ ݙیواں؟ ٻاہروں نکلیا تے ٻاہروں کڈھو۔ اچھا۔ نہ نکلیا تے اندر ونڄیا۔ ولا گور نہ ماریا وچ۔ ہاں، گور مریندی آئی۔ نہ مار، نہ ماریا۔ او موئی تے اوویں کھڑی ہے چاہ اچ۔ اور کیویں ماریا؟ یس آ ڳئے، کون ہا یس والا؟ ہاں، مجاہد سرائیکی ہے، یس آ ڳئے۔ اے یس بھی ݙیندے پیوں، ٹھیک ہے نا؟ ہاں، ایندا نمبر تاں ݙس چھوڑوں۔ JF 1395۔ ہاں۔ موٹر اندی پئی سئیں۔ موٹر اندی پئی۔ ہاں۔ کتنی گھنٹے پہنچ ویسی؟ اے ادا کتھوں دا ہے؟ اے ادا ہے جلال پور پیرل دا۔ ملتان دی تحصیل جلال پور پیرل۔ بس۔ یعنی کہ اے بہاول پور دے بارڈر تے ٻیٹھے۔ ٹھیک ہے۔ ہاں۔ 3 گھنٹے۔ 3 گھنٹے نہ، ودھا تھوڑا جی۔ اچھا، 4 گھنٹے لا چھوڑ۔ ہاں۔ ہائے نزلہ۔ کیویں شعر آہدا پیا نزلے دے بارے؟ اوئے ٹھڈیاں ٹھڈیاں چیزاں توں یار نہ کھاویں، تیکوں نزلہ زکام تھی ویسی۔ جی ہاں، خیر ہوئی۔ ہاں۔ ملک شاہد آہدے بھل ڳئیں لڳدے غفار۔ ہاں یار، ملک شاہد بھائی، مثال ݙیسو۔ اصل اچ کل میں تہاݙی ڈی پی پھرولی، لیکن صحیح طرح میں سمجھ نہیں۔ ملک شاہد میرے ٻہوں سارے دوست ہن، تے اوندے بعد ملک شاہد کنوں صاحب تے نہیں وے، جو کترا توں اے ݙسیسو۔ شاہد کنوں ادا غفار، اے افسوس۔ ہا ہا۔ یار شاہد بھائی، میں تہاݙی کل ڈی پی پھرولی، ٹھیک ہے نا، لیکن یوٹیوب تے یار او تھیندی نہ ہئی، اوپن تھیندی نہ ہئی، ایں وجہ کنے۔ باقی اے تہاݙا اتلا کمنٹ میں کائنا پڑھیا ہم، شاہد کنوں ادا۔ میں پہلے آکھی ٻیٹھاں، شاہد کنوں جھوک کترا توں۔ ݙے گھنو، ساݙی پہچاݨ ہی ݙے گھنو۔ ہاں، دعا ݙتی، شالا ٻڈھڑے تھیوو۔ اچھا۔ او لوک ساݙے بزرگ ہن، میݙی جوانی۔ ہائے، واہ واہ، کیا بات ہے۔ ریاض عصمت دا شعر ہے۔ کیا نا؟ ریاض عصمت دا۔ صحیح ہے۔ ہاں۔ یار، میکوں نزلہ تھیا ٻیٹھے، نزلہ، نزلہ کیویں ختم تھیسی؟ ہیں، احمد ویل؟ نزلہ کوں یار جوشاندے دٻو۔ دٻو۔ جوشاندے دٻو۔ ہاں۔ صحیح ہے۔ ساݙے کول دلے کھیر والے 70 دے، 72 توں اتے۔ اتے؟ اتے نہیں ویندے۔ اچھا۔ دلے ہن تہاݙے پاسے، دلے وچ کھیر تساں وچیندے وے؟ ݙسائے وت، اتھاں کنے ٻلٹن گھدا۔ ٹھیک ہے نا؟ اچھا، میں ہک چیز ݙساواں، اپݨا احمد جاوید بھائی۔ اتھوں دی سرائیکی تھوڑا چینج ہے۔ ہاں۔ ہر ضلع دے وچ سرائیکی، ہاں، سرائیکی چینج تھی ویندی ہے۔ میں جلال پور پیرل تے ڳیا ودا ہم تے اتھوں دے دوست میکوں آہدے ہن، ونڄ پاݨی لاوا۔ میں وت حیران، کت کوں پاݨی لاواں؟ ہاں، مہمان ٻیلی پاݨی لویندن۔ پاݨی لویندن ٻیلی۔ اچھا۔ اچھا۔ انہاں دا مطلب کیا ٻیلی؟ انہاں دا مطلب آ بھئی دھاں واون۔ اچھا، پاݨی لاون۔ عوام ہے، ہاں، ٻیلی ایندے وچ موٹر وچ پاݨی آیا کھڑے۔ پاݨی لاوا، میں کت کوں پاݨی۔ اے حال ہے نا۔ کیونکہ سرائیکی چینج تھی ویندی اُݙے۔ صحیح ہے۔ ملک شاہد دا دن، جیا جیا، ہاں ہاں، کھلدا پئے۔ ملک شاہد دی نظر ہک ݙوہڑا تے کر ݙے۔ ملک شاہد دی نظر کجھ شعر کرن ریاض عصمت دے۔ واہ واہ۔ سوجھلا ہاں ناراض نہ تھیویں۔ واہ واہ۔ آ ڳیا ہاں ناراض نہ تھیویں۔ واہ واہ۔ رد کرے قبول کوئی۔ واہ واہ۔ میں دعا ہاں ناراض نہ تھیویں۔ توں ڳلیندیں او ریاض عصمت۔ واہ۔ میں ٻیا ہاں ناراض نہ تھیویں۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ اڄ ولا ہک میݙا دل آہدا پئے میں اپݨا ݙوہڑا سݨا ݙیواں۔ کیویں؟ بالکل سݨاؤ۔ کجھ چس ہے کہ نا؟ واہ۔ ہاں سڑدے توں ایویں آکھ ݙیندوں، ساݙی بس ہے، بس، بس ہے کائنا۔ واہ واہ۔ غفار اے دل تے نہ آوے، نہیں تاں اے اپݨے وس ہے کائنا۔ نہیں تاں اے اپݨے وس ہے کائنا۔ واہ واہ۔ سئیں کمال محبتاں۔ لہر خاندانی ݙوہڑا سݨا۔ لہر خاندانی ݙوہڑا کیڑھا ہے، وت ݙسیں۔ اساں کنوں قوم دے شیر ہیسے، اساں تھیندے ٻہوں دلیر ہیسے۔ واہ۔ ہیں؟ اڳوں تے لکھݨے۔ اڳوں تے لکھݨے۔ اچھا سئیں، ملک شاہد آہدے پئن، کمال محبتاں، واہ، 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 کیا بات ہے۔ شکریہ ملک شاہد صاحب، سلامت رہو۔ ݙیو حال، اڄ کل سعودی عرب ہیوے یا اتھیں پاکستان ہیوے، ݙسائے لازم۔ ساکوں تے مکھیاں خچ ماری پئن۔ مکھیاں ٻہوں کھپائی پئن۔ ہر ویلے چمبڑ ونڄن۔ ایویں نا؟ ہاں۔ ملک شاہد آہدن، جیویں توں غفار محبتاں، دل ای بھیڄی پئی، پھل ای بھیڄی۔ جیویں۔ ہائے کاش۔ او کیا لمحہ ہویا۔ او کیا وقت ہویا جیں ملک شاہد دے دل تے پھل بھیڄی پئن۔ ایویں کوئی ہک ادھ چھوہر بھیڄی پئی۔ ہاں، ولا اڳوں پیسے دا انتظار ہی کریں، پھر لے منگدی ہے۔ باقی اے ڳالھ ہے۔ لمحات چینج تھی ونڄن نا، بے حد خوشی تھی ہے۔ ساݙے نال ہی کجھ چھوہر لئی تھی۔ پھل بھیڄی پئی۔ اچھا سئیں، مجاہد سرائیکی آہدے پئن، ملیر 4 سال تھی، حالی کائنی لکھیا یار، لکھ جلدی۔ 4 سال تھی ڳئے انہاں دے، حالی کائنی لکھیا۔ لکھ جلدی۔ میں اصل وچ اپݨی قوم دا ہک نہ، نہ، غزل لکھدا پیاں اپݨی قوم دے ناں دا۔ ٹھیک ہے نا؟ ملک شاہد کنوں صاحب وی ݙیہدے ٻیٹھن، مجاہد سرائیکی وی ݙیہدے ٻیٹھن۔ اوندا پہلا پہلا ایہو جیڑھا مطلع ہے، او پہلا پہلا مکھڑا۔ جی۔ اساں کنوں کوئی سے، اساں تھیندے ٻہوں دلیر ہیسے۔ ایندے اتے یار دلیر ہے۔ ہاں، اینکوں مطلب ہے، ٹورݨے اڳوں تے۔ ٹھیک ہے نا؟ ٻہوں جلدی لکھیسوں مجاہد سرائیکی۔ تیݙی خیر ہووے۔ خیر ہوا ہے۔ سعودیہ غفار بھائی۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساݙی وستی دے کتے ہی جیئن میں۔ لیکن اتھاں ایہو ہک ودے۔ ہاں، فی الحال تے ایہو ودے۔ اچھا، سعودی عرب کم دا پچھدے پیا ہوئے۔ ہاں۔ اچھا، ملک شاہد بھائی، اے احمد جاوید بھائی وی چھٹی تے آئے ودن، ٹھیک ہے نا، سعودی عرب ہوندن۔ جے انہاں محبتاں، اپݨا قیمتی ٹائم ݙیندن ساکوں، صحیح ڳالھ ہے۔ محبتاں، کمال محبتاں، احمد جاوید بھائی۔ اساں ویسے تاں ایویں تیرے کوں پتہ نہیں، نکمے ودے ہیں۔ جی، جی، صحیح ڳالھ۔ چلو، کہیں نہ کہیں دوست نال ونڄ ٻیٹھا، حال احوال تھی۔ ہاں، کھل ہس کر بندہ نواں تھی ویندے۔ بالکل، ایویں ہے۔ ݙینہہ چنڳا گزر ویندے۔ بالکل، اچھا سئیں۔ اوندے بعد مجاہد سرائیکی آہدے، ملیر کون سے جنگل اچ ہیں توں؟ ملیر میں جنگل اچ کتھاں ٻیٹھاں، اے ہوٹل دے اتے ٻیٹھاں۔ تیکوں چاہ ݙکھالے میں۔ چاہ پی ڳئی یقین۔ نظر ماری ہوندی اپݨا احمد جاوید دے کوپ اچ مکھی ونڄ پئی ہے۔ نظراں ماری ٻیٹھی ولا تے کیڑھے جنگل اچ ٻیٹھی۔ جے اپݨا ملک شاہد آہدے پن جلدی لکھ تے ولا اپلوڈ کر سئیں۔ انشاءاللہ، انشاءاللہ، ٻہوں جلد انشاءاللہ اپلوڈ کریسوں ملک شاہد صاحب۔ سلامت رہو، ٻہوں جلدی۔ تے اوندے بعد ملک شاہد ظفر سپاری دا حال ݙے، ظفر سپاری فٹ ہے۔ ملک ظفر کنوں صاحب عرف ظفر سپاری، انہیں کوں سلام ݙیوائے میرے ڈبہ پیک۔ انہیں کوں اے چیز آکھائے، تہاݙی دہیں دہیں ہووے۔ ہاں۔ کیویں؟ ہاں، ایویں۔ پیٹر والی خیر ہووے۔ ہاں۔ ولا اوندے بعد مجاہد سرائیکی آہدے، مکھی تیݙا خانہ خراب۔ اے حال ہے۔ واقعی یار، مکھی خچ ماری ٻیٹھے، خچ، جیویں ہوندی ہے خچ۔ یار، اے لائک کر ݙیسو، لائک۔ لائیو میݙی کوں لائک کر ݙیسو لازم، ٹھیک ہے نا؟ نزلہ میکوں کھپائی ٻیٹھے وا یار۔ اگر پاکستان ہوتا تو آپ سے شادی۔ جی جی، بالکل، پاکستان ہوندے آوے، ہو تاں واقعی۔ تہاکوں وی کانڈھا ہویا پیا کہ لازم شادی ضرور واقعی۔ صحیح ڳالھ ہے۔ ٻیا ٹھیک ہو، فٹ ہو؟ بس نصیب دیاں ڳالھیں ہن۔ اللہ پاک تہاݙے رزق وچ برکت عطا فرماوے، آمین۔ تے ٻیا نواں تازہ۔ احمد جاوید بھائی، کوئی اپݨی غزل سݨاؤ۔ غزل یار، تیݙے ناں توں خدایا وتیندے ودن۔ واہ واہ۔ جیڑھے بے جرم بھوئیں تے مریندے ودن۔ واہ واہ، واہ واہ۔ ہیٹھ مٹی دے خلقت خدا چا سٹی۔ واہ۔ لڳدے دنیا تے حیوان جیندے ودن۔ کیا بات ہے۔ ایں جہان اچ درندیں دا سنسار ہے۔ واہ واہ۔ نام انسان رکھا سݙیندے ودن۔ واہ واہ۔ حسن تیݙے دے اکثر خدا دی قسم۔ واہ۔ ذکر یوسف زمانے تے تھیندے ودن۔ کیا بات ہے، واہ واہ۔ صرف تیݙی بھلائی واسطے احمد آ۔ واہ واہ۔ مشورے نیک نامی سچیندے ودن۔ کیا بات ہے، واہ واہ۔ مشورے نیک نامی سچیندے ودن۔ ٻہوں عمدہ، ٻہوں عمدہ۔ کیا بات ہے۔ اساں وی ہک ادھ ݙوہڑا پچھے سݨا ݙیوں، کیویں؟ جی ہاں۔ توجہ کریسو۔ میݙی منزل دور ہے، دریہہ تھیویں۔ آہا۔ میݙی منزل دور ہے، دریہہ تھیویں۔ واہ۔ میݙا راہ نہ روک، سفر کرݨے۔ واہ۔ نزلہ تھیا ٻیٹھے، تھوڑی آواز چینج ہوسی۔ کیویں؟ واہ، واہ۔ نزلہ تھیا ٻیٹھے، ہاں۔ واہ۔ میݙی منزل دور ہے، دریہہ تھیویں، میݙا راہ نہ روک، سفر کرݨے۔ کیا بات ہے۔ رل ویساں، مہݨے ہاب تھیساں، ہوسی ٹوک تے ٹوک، سفر کرݨے۔ واہ، واہ۔ میݙا ریت دا پندھ ہے، رات نہ کر، میں تے کھلسن لوک، سفر کرݨے۔ واہ۔ میکوں غفار میݙے دلبر دی نہ لبھسی جھوک، سفر کرݨے۔ واہ، واہ۔ میکوں غفار میݙے دلبر دی نہ لبھسی جھوک، سفر کرݨے۔ واہ، واہ، واہ۔ ہیں؟ جھوک اترا نہ لبھسی ملک شاہد۔ واہ، واہ، واہ۔ تیݙا شہر نہ لبھسی میکوں، جھوک اترا۔ آہا۔ ملک شاہد اتھاں اپݨا جھوک اترا دن۔ ماشاءاللہ۔ اپݨے پیارے دوست ہن۔ کیا بات ہے۔ جی اپݨے کنوں وی ہن۔ انہیں دی خیر ہوئے۔ خیر ہوا ہے۔ او آہدے مار سٹی۔ کون آہدے مار سٹی؟ مجاہد ہے، کون ہے؟ ملک شاہد۔ مجاہد سرائیکی آہدے ملیر مکھی برباد کر ڳئی ہے۔ ہاں، واہ، واہ۔ ہاں دا۔ مکھی۔ ہاں دا۔ اچھا سئیں، ملک شاہد آہدے وعلیکم السلام، ضرور ظفر سپاری۔ ٹھیک ہے۔ اچھا، اچھا۔ خوشحال رہ ونڄے، سارے دعائیں۔ تے ملک شاہد آہدن واہ واہ، بہت خوب محبتاں ملک شاہد بھائی۔ مجاہد سرائیکی آہدے واہ واہ، کمال یار، شکریہ۔ ملک شاہد آہدے ہائے ہائے ہائے، ترے دفعہ آکھیس ہائے ہائے۔ کیویں آکھیس؟ ڈیزائن نال آکھ۔ ہائے ہائے ہائے۔ اڳوں بھلا بھلا منڈو، کھلݨا نہیں، کھلݨا نہیں۔ ہائے ہائے ہائے۔ اڳوں۔ ہائے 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 ہائے۔ پورا، پوری ہے، پورا کمنٹ پڑھا۔ ہائے ہائے ہائے، غفار مار سٹی۔ ہائے، واہ واہ، کیا بات ہے۔ ٹردے ٻیٹھوں ملک شاہد ہے۔ ہاں۔ جے سرائیکی تیری خیر ہوئے۔ جیسے حال اپݨا یار ملک شاہد بھائی، کوئی شادی دے کوئی فائدے ݙسو۔ شادی دے کوئی فائدے ݙسو۔ میں یار انشاءاللہ اڳلے سال کرݨی ہے بھلا۔ فائدے ہن تے میں کرینداں۔ جاتے میں اڳوں تے کر ویساں۔ ہاں۔ میں آکھساں حالی میکوں دیر ہے۔ ٹھیک ہے۔ ٹردے ٻیٹھوں یار، کمنٹ کرو ٻیٹھے، چنڳے بھلے دوست ݙیہدے ٻیٹھے۔ لائک یار کر چھوڑا ہے، لائک لازم۔ لائک کیویں کریندے پئے یار، کیویں حال ہے؟ لائیو کوں لائک کریسو۔ میں تیکوں کمنٹ کر ݙے۔ ہاں، ہاں، کر ݙے۔ سݨدے ٻیٹھے۔ ملک شاہد دی خیر ہووے۔ نزلہ خچ ماری پیا۔ آ ویسی۔ اچھا سئیں، ملک شاہد آہدے، شادی دے فائدے ای ہن کہ ولا تہاکوں مکھی تنگ نہ کریسی۔ اچھا۔ ہر بھائی، اے فائدہ ہی اے فائدہ وی شادی دا ہے۔ اچھا۔ مکھی تنگ نہ کریسی۔ پچھے وݙی مکھی تنگ کریسی۔ اے نا؟ ہاں۔ ہاں، وݙی مکھی۔ ہاں۔ جیلے آ ویسی وی صاف ظاہر ہے، تنگ ہی وا کریسی۔ کیویں؟ Create a channel. صحیح ڳالھ ہے یار۔ وݙی مکھی جیلے آ ونڄے، چھوٹی مکھی کتھاں بکھاں ݙیسی؟ کیویں؟ ہاں۔ مجاہد سرائیکی آہدے ملیر ہئی اتھائیں ودی ہے اڄݨ۔ کائنا، کائنا ملیر ݙیکھ، کائنی کھڑائی۔ اے کار کھڑی ہے۔ ہئی تیݙو روانہ تھی ڳئی ہے، ٹینشن نہ گھن۔ اے احمد جاوید بھائی دی کار کھڑی ہے۔ ہاں۔ کیویں؟ جا۔ اے اللہ کیتی سچا اساں کے وݙی گاݙی نہیں سڳیندے۔ بالکل۔ اے احمد جاوید بھائی دی ٻلی ٻیٹھی ہے۔ پالتو۔ علی آ! علی خان کوئی پروگرام دا آہدا پیا یار، پتہ ہے کتنا۔ یار، میݙے چینل دا مسئلہ ہی ہے۔ علی خان، تہاݙی خیر ہووے۔ خیر خواہ ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے داؤد؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ شکر ہے الحمدللہ۔ تساں ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ او بہو۔ وسدے رہو۔ کتنا مصروف ہے بھلا؟ کتھے ہی کہنا، تہاݙے نے میں پچھے، میں کہ کدا پروگرام، کیویں حال ہے بھلا توں؟ اساں نے تہاکوں آکھیے تے سئیں۔ صحیح ہے یار، لائیو چلائی ٻیٹھوں یوٹیوب تے۔ اچھا۔ اے سارے پیارے دوست ہن، ہمسایہ بھی ہے اور سعودی عرب ہوندے، دبئی ہوندے؟ نہ، سعودی عرب ہوندے۔ سعودی عرب ہوندے نے، جیں ویلے چھٹی تے آئے ودن۔ پچھلے سال شادی کھڑکایا نے، پچھلے سال ہی؟ ہاں، 5 سال تھئے، 5 سال۔ 5 سال تھی ڳئے۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ خوبصورت پہلوان بھی ہن۔ نلی وغیرہ ٻاہندن۔ ٻی شادی تے ارادہ ہے سئیں۔ ٻی شادی کریندو؟ انشاءاللہ۔ اچھا۔ ہاں۔ ݙیکھ، ملک شاہد، غیرت آوݨی چاہیدی ہے تہاکوں وی۔ جوان ٻیا سوچی ودے، توں اڄاں ہکی تے ودی۔ ہاں۔ چاہ پیتی پھر؟ چاہ، چاہ میں آہدا۔ اساں آکھیے سے۔ آؤ یار، ٻہو، ایݙوں ٻہو۔ ٻہو۔ توں یار اپݨا ناں ݙس ݙے۔ محمد کاشف ناں ہے۔ بھٹہ۔ بھٹہ۔ کتھاں ٻیٹھو سئیں؟ بستی سندیلے سئیں۔ سندیلہ شریف ہے ٻیٹھے۔ اوں جوان دا تعارف کرواوݨا۔ تساں اپݨا ݙس ݙیو۔ میݙا ناں شاہ نواز ہے، بستی سندیلہ ٻیٹھے۔ بھٹے دینو۔ قصائی۔ ساݙے نال آیا تے کو بھٹا چھوڑ مسئلہ۔ بھٹے نال جو ہے۔ ہاں۔ او ٻہو۔ او ٻہو، ٻہو۔ ایݙوں ٻہو۔ بٹن لیندے ہیں۔ اڄ علی بھائی آ ڳئے قسمت نال، اڄ انہیں کنے شاعری بھی سݨدے ہیں۔ ماشاءاللہ۔ کیویں؟ ہاں، شاعری تھی ونڄے والا۔ ملک شاہد کنوں سعودی عرب کنے ساری سنگت کوں سلام ݙینا پیا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ سلام ولا ہݨ جواب۔ وعلیکم السلام سئیں۔ وعلیکم السلام سئیں۔ وعلیکم السلام ادا۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام سوہݨا سئیں۔ ولا تھی ڳیا۔ ہک دفعہ ولا تھی ڳیا۔ ہاں۔ اچھا سئیں۔ علی بھائی کنے پچھدے ہیں۔ ݙردے ون میرے کنے۔ اچھا سئیں، علی بھائی کنے پچھدے ہیں، کݙہیں تہاکوں وی کوئی نال عشق تھیا؟ جݙاں ساکوں عشق تھیا تاں عشق لبھے نہ ہن۔ کائنا؟ مک ہن۔ ہر کوئی اپݨے چا ڳیا عشق۔ کݙہیں تہاکوں لڑکی نال محبت تھی یا لڑکے نال پہلے پہلے؟ نہ، سروں نہ تھئی۔ کوئی نال کائنا؟ تھئی، چودھاروں دھوکے ملیان۔ ٹھیک، ٹھیک۔ اے حال۔ موقع تے ݙر ڳیا ہاسے۔ اچھا۔ ہاں۔ صحیح ہے۔ گسنی ٻاہندی ہووے، وہی وجہ میں چھوڑ ݙتا ہووے؟ نہ، گسنی کنوں ویسے بھی ہٹ تے۔ اچھا۔ غلط کم غلط ہوندے تاں۔ غلط کم غلط ہوندے۔ ݙیکھ گھنو، ایکوں ایندی ذال دا ہتھ تے پچھو۔ ایویں نا؟ ساکوں ݙر ہے۔ بالکل، بالکل۔ سدھار ڳئی ہے۔ ٻیا ہک جوان کوں ݙر ہے۔ غفار۔ جی، ابھی سوچ رہے ہیں، لیکن میں نے تو دوسری شادی کر لی ہے نا غفار۔ اے ڳالھ تیری صحیح ہے۔ ملک شاہد کنوں ݙیہدا بیٹھے سعودی عرب کنے۔ جی۔ آہدے تساں جا سوچیندے ودو، میں ݙوجھی شادی کیتی کھڑاں، اے ڳالھ واقعی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سچ ہے اے ڳالھ۔ او کتھاں کیتی کھڑے؟ بھلی پئی۔ نہ، سچ ہے۔ اے جکھڑ امام شادی کیتی کھڑے۔ ملک شاہد کنوں ݙیہدا ہے۔ اے جو کترا دا۔ اچھا، اے مسوتر میرا نا۔ ہاں۔ اے سی کیتی کھڑا تے کوئی تھو چا ونڄے نا روڈ توں۔ ہاں، ہاں، بالکل۔ پرلے قابو آندا۔ تساں کیتی ودے پہلی؟ مکالا ملی ودے۔ اے الفاظ تیرے تاریخی ہن، اے میں یاد رکھیساں۔ اچھا جی۔ کاشی کنے پچھا۔ اوئے، ترے چاہ آندے۔ کاشی کنے پچھا۔ چاہ پیسوں ادھے۔ آکھے سدا اساں۔ تساں پیوݨی ہے؟ پیچھے پنج آدوں۔ ولا ہک دفعہ پی گھندے ہیں۔ سنگت، تہاکوں ولا چکھا گھندے ہیں۔ ہاں۔ اکمل، پنج ݙیوݨے نا۔ ہاں۔ ہے جی۔ جی، جی۔ ولا اے پروگرام کݙاں ہے؟ کݙاں؟ اے جوان تورا جیڑھا نوتا کلا ہے۔ نوتا کلا؟ ہاں، ݙوہڑا ہے۔ او ولا انشاءاللہ۔ غلام رسول۔ ہاں، غلام رسول صابری صاحب دے نال۔ ہاں۔ ہݨ جامپور، پہلے نوتک بیٹھا، ہݨ جامپور ڳیا بیٹھے۔ اچھا۔ تے اڄ تاریخ کیا ہے؟ اڄ 15۔ 15، انشاءاللہ 15۔ ہفتے کھن تک پروگرام بݨیسوں۔ ہاں۔ جی، جی۔ اچھا سئیں، ملک شاہد آہدے محبتاں، محبتاں، ادا وسدے تے ہسدے رہو۔ سئیں ملک شاہد صاحب، شکریہ۔ مجاہد سرائیکی آہدے سارے بیچارے روندے ودن۔ روندے ودن۔ ݙیکھ ڳئے نا۔ شادی کر تے، ہاں، بالکل، لائیو دا اینڈ کرنے۔ 1.5 گھنٹہ تھیندا پئے۔ 1.5 گھنٹہ تھیندا پئے۔ ساری سنگت یار، اللہ حافظ لکھ چھوڑیسو، کیونکہ ہݨ دوست احباب آ ڳئن، ٻٹاں گپاں لیندے ہیں۔ ولا چنڳا وی نہیں لڳدا، موبائل تے بندہ کھیݙ لڳے۔ تے اللہ حافظ لکھ چھوڑیسو، میں انتظار کرنا۔ پچھے ساری سنگت کنے گھندے اجازت تھی۔ اجازت۔ احمد جاوید بھائی۔ اللہ حافظ کریسو چا، پچھے اللہ حافظ اساں کر تے اینڈ کر ݙیسوں۔ ٹھیک ہے نا؟ سوہݨے سوہݨے چھوہر بیٹھے ہن، انہاں نال ٻٹاں لیندوں۔ کیا؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لازم نہیں بندے دا چم چٹا ہووے، دل چٹا ہووے، بالکل۔ دل صاف ہووے۔ مجاہد سرائیکی دا کمنٹ آ ڳیا تے اللہ حافظ، اللہ حافظ ملیر۔ سلامت رہو، توں ونڄ ہݨ، او کیا چلیندا؟ او کیا ہے؟ پیٹر؟ پیٹر نا، موٹر۔ موٹر، موٹر۔ موٹر چلیندا۔ موٹر چلیندا۔ توں یار ونڄ پاݨی پلا مال کوں۔ خیر ہوئی۔ خیر ہوئی۔ ٹھردے ٻیٹھو کہنا۔ اے جوانے نال ٻٹاں لئی ٻیٹھے ہاسے۔ ملیر ہݨ خیال کریں مکھی دا۔ ٹھیک ہے ملیر۔ چاہ ولا پیندے پئے ہیں، ولا انشاءاللہ خیال کریسوں۔ ہاں۔ اللہ حافظ۔ تہاکوں اللہ پاک خوش باش رکھے۔ سئیں شکریہ ملک شاہد صاحب، نوازش محبتاں۔ سارے دوستاں دا بے حد شکریہ، نوازش اپݨا قیمتی ٹائم ݙتے وے۔ تے ہݨ اللہ حافظ کروں چا۔ اللہ حافظ کروں۔ اللہ حافظ۔ ٹھیک ہے سارے سنگت، اللہ حافظ کریندے پئے۔ اللہ حافظ۔ ادا اللہ حافظ۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ اللہ حافظ۔ ولا حافظ۔